أعوذ بالله من الشيطان الرجيم. بسم الله الرحمن الرحيم. باب قوله عز وجل: إن زلزلة الساعة شيء عظيم. مانا بۇ ئاللا تائالانىڭكى جەزمەن قىيامەتتىكى بولىدىغان يەر تەۋرەش ئەڭ چوڭ بىر ئىشتۇر دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ دەيدۇ ئەمدى. زەلزەلە. زەلزەلە دېگەن گەپ ئەمدى زەلزەلە يۇزەلزىلۇ زەلزەلەتەن دەپ ئاشتاق دەپ نېمە قىلىدۇ بۇ؟ رۇبائىي نېمە؟ مۇجەررەت. يەنى دەھرەجە يۇدەھرىجۇ دەھرەجەتەن دېگەن نېمىدە مەنىدە. زەلزەلە دېگەن گەپنىڭ ئۆزى ئىزتەرەبە، يەنى مىدىرىدى، تىترىدى، جايىدا دىررت قىلىپ، مۇشتاق نېمە قىلدى ئۇ، زەلەلدىن مۇشتەق بولۇپ، بۇنىڭكى زەللە يەزىلۇ تېيىلىپ كەتتى، مىدىراپ كەتتى دېگەن گەپ. بۇ ئەمدى نېمە، بۇ ھېلىقى رۇبائىيغا چىققاندىن كېيىن، ئاندىن كېيىن زەلزەلە دېگەن بولغاندىن كېيىن، ئىككى، بىر دانە زا بىلەن يەنە بىر دانە لانىڭ ئۆزى ئۇ يەردە كۆپەيگەندىن كېيىن، شۇ ئېتىبار بىلەن نېمە قىلدى؟ بەك تىترىدى. بەك تېيىلىپ كەتتى. يەنى توختىماي شۇ بىر نەرسە، سىلىق نەرسىنىڭ ئۈستىدە تۇرغان بولسا، تۇرماي ئاشۇ كېتىرەك مۇشۇنداق مىدىراپ كەتكەن ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ زەلزەلە. شۇ دەيدۇ، زەللە دەپ مۇشۇنداق نېمە قىلدى ئۇنىڭدا دەيدۇ ئەمدى. يەنى زەلزەلە دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. بۇ ھېلىقى زەلزەلە دېگەن گەپ بىزنىڭ ئۇيغۇر تىلىدا يەر تەۋرىدى دېگەن گەپ. يەنى بۆشۈك. بىر يەر تۇرۇپ تەۋرىگەندەك، جىمىدە مۇشۇنداق چاچ تەۋرىدى دېگەن نېمىدە ئۇ گەپ بولىدۇ. ئەمدى سائەت. ئەسلى تەۋرەشنىڭ ئۆزى بۇ يەردە ئاساسىي نېمىسىدە زېمىن تەۋرەيدۇ. يەنى زېمىن نېمە قىلىدۇ؟ تەۋرەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردە سائەت دېگەن نېمە دېگەن گەپ؟ سائەت دېگەن گەپنىڭ ئۆزى، ھازىر، سائەت دېگەن گەپنىڭ ئەسلى لۇغەت مەنىسى شۇ زاماننىڭ ئىچىدىكى مەلۇم بىر ۋاقىتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ ئۇنى؟ ئۇنى سائەت دەيدۇ لۇغەت مەنىسى. مەيلى ئۇ 1 مىنۇت بولسۇن ياكى بولمايدۇ، 60 سېكۇنت ياكى مىنۇت يا 1 سائەت ياكى 20 سائەت دېگەندەك مۇشۇنداق بىر ۋاقىتتا نېمە بولسۇن، يا كېچە يا كۈندۈز بولسۇن، ۋاقىتتىن ئىبارەت بولغان مۇئەييەن زاماننىڭ ئىچىدىكى بىر ۋاقىتتىن ئىبارەت بولغان ئاشۇ ۋاقىتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى سائەت دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. ئەمدى سائەتنىڭكى لۇغەت مەنىسى شۇ. لېكىن قۇرئانى كەرىمدىكى سائەتنىڭ ئۆزى، ئەمدى بىزنىڭكى ئۆرپ-ئادەتتە ھەم ھازىرقى ئىشلىتىۋاتقان مەنىنىڭ ئۆزىدە ھەممە ئادەم سائەت دېسە نېمە دەيدۇ؟ ئەرەبچىدە سائەت دېگەن گەپنىڭكى ئۆزىنى، يەنى ھازىرقى ئۆرپ-ئادەت ئاتىلىۋاتقان 60 مىنۇتتىن ئىبارەت بولغان ئاشۇ ۋاقىتنى ئۆتكەزگەنلىكنىڭ ئۆزىنى مۇئەييەن شۇنىڭكى نېمە دەيدۇ ئۇنى؟ سائەت شۇ دەيدۇ ئەمدى. سائەت دەيدۇ ئەمدى. بىزنىڭ ئۇيغۇر تىلىدىمۇ شۇ ئەرەب تىلىدىن كىرگەن نېمە ئۇ؟ سائەت. يەنى سائە يەسئۇدىن چىققان، بىكار تۇرماي ماڭىدۇ، سەي قىلىپ ماڭىدۇ دېگەن گەپ نېمە ئۇ؟ شۇنىڭ چىققان بىر گەپ. بىزنىڭ ئۇيغۇر تىلىغىمۇ مۇشۇ گەپتىن شۇ كىرگەن. بىز سائەت، سائەت دەيمىز يەنى. ئەمدى بۇ يەردىكى سائەتچۇ؟ بۇ يەردىكى قۇرئانى كەرىمدىكى سائەت، يەنى سائەت ھېلىقى ۋاقىت، زامان مىدىرايدۇ دېگەن گەپ ئەمەس. شۇ قۇرئانى كەرىمدىكى ۋە ھەدىس رەسۇلۇللاھدىكى شۇ قىيامەتنىڭكى ئاخىرى بولغان ۋاقتىدا پۈتۈن كائىناتنىڭ ھەممىسىنىڭ تەرتىپى بۇزۇلۇپ، بۇزۇلغاندىن كېيىن، ئاندىن كېيىن شۇ خىل ھالەتنىڭكى ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى سائەت دەيدۇ. سائەت دەپ نېمە قىلىدۇ؟ ئاتىلىدۇ. شۇ، ئۇ چۈنكى ئۇ ۋەقەنىڭ ئۆزى مۇئەييەن بىر ۋاقىتتا. ئەمدى بۇ يەردە شۇ قىيامەتنىڭ شۇ بولىدىغان ئىشنىڭ ئۆزىنى شۇ سائەتتىن ئىبارەت بولغان يا مىنۇت سېكۇنتتىن ئىبارەت بولغان ئاشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى شۇ نېمە قىلىشى. چۈنكى ئۇ ۋاقىتتا بولغان ۋاقتىدا ئۇ قىيامەتنىڭ بولىدىغان ئىشى، يەنى گۈمۈرۈلۈپ چۈشۈشى، ئاسماننىڭكى ۋە ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ھەدىسلىرى دېگەندەك بۇ ئەھۋاللارنىڭ ئۆزى شۇ كىچىككىنە بىر ۋاقىتنىڭ ئىچىدە بولۇپ بولدى دېگەن گەپ. كىچىككىنە بىر ۋاقىتنىڭ ئىچىدە بولىدۇ. شۇ كىچىككىنە بىر ۋاقىتنىڭ ئىچىدە بولغاندىن كېيىن، شۇ ۋاقىتنىڭ ئىچىدە بولغان زەرپنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتىلىدۇ؟ زەرپنىڭ ئىچىدىكى مەھەللىنىڭ ئۆزىنى، ئۇنىڭكى ھال بولغان نەرسە-كېرەك بىلەن نېمە قىلدى؟ ئۇنى ئاتىدى. يەنى نېمە دېدى؟ ئۇنى ھال بولغان، يەنى زەرپ بولغان قاچىنىڭ ئىچىدە، ۋاقىتنىڭ ئىچىدە بولغان ۋەقەنىڭكى ئۆزىنى نېمە دەپ ئاتىدى؟ مەھەل بولغان، قاچا بولغان سائەت دېگەن گەپ بىلەن نېمە قىلدى؟ ئۇنى ئاتىدى. مانا بۇ ئازاب، يەنى يەنە بىر تىلدا قۇرئانى كەرىمنىڭكى ئۆزىدە نېمە دەپ ئاتايدۇ بۇنى؟ قىيامەت دەپچۇ ئاتايدۇ. چۈنكى قىيامەت دېگەن نېمە دېگەن گەپ؟ قامە يەقۇمۇ قىيامەتەن، قىيامەن دېگەن گەپتىن چىققان بولغاندىكىن، ئۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى ۋۇجۇدقا كەلدى. نېمە قىلدى؟ ئۆرە تۇردى. يەنى پەيدا بولدى، يېڭىدىن پەيدا بولدى، قوپتى، تۇردى دېگەن نېمىدە، مەنىدە. ئۇنى ئۇنداق دېيىشى، چۈنكى ئىسراپىل ئەلەيھىسسالام ئىككىنچى قېتىم سۇرنى تارتقان ۋاقتىدا ئۇنى نېمە بولىدۇ، ئۇ چاغدا جانلىقلارنىڭكى ھەممىسى شۇ ئۆلگەن يەردىن. شۇنىڭدەك مانا ئادەم ئەلەيھىسسالامدىن تارتىپ شۇ قىيامەتكىچە بولغان ئۆلگەن ئادەمنىڭ ھەممىسى شۇ ئىككىنچى سۇر بىلەن، شۇ سۇرنى مانا ئالدىنقى دەرسىمىز دېگەندەك، ئۇ جانلىقلارنىڭ ئۆزى شۇ بەدىنىگە جان كىرىپ، شۇنىڭ بىلەن نېمە قىلغان گەپ ئۇ، ئاشۇ ياتقان ئۆلۈك، يەنى قۇرۇپ كەتكەن، توپىغا ئايلىنىپ، ئاش تاقىپ كەتكەن ئاش بەدەننىڭ ئۆزىنى تېپىپ، شۇنىڭ بىلەن ئۇ شۇ ھالەتكە، يەنى جىسىم ھالەتكە كىرىپ، ئۇ روھنىڭ ئۆزى ئۇنىڭغا كىرىپ، شۇنىڭ بىلەن ئۇلار نېمە قىلىدۇ؟ ئاشۇ يەردىن ياتقان، ئۇخلىغان، يەنى ئۆلگەن يېرىنىڭ ئۆزىدىن تىرىكچۇ قوپىدۇ. مانا قوپۇش، ئۆرە تۇرۇش ئېتىبارى بىلەن بۇنى نېمە دەپ ئاتالدى؟ ئۇنى قىيامەت دەپچۇ ئاتالدى. يەنى قىيامەت كۈنى دېگەن نېمە بۇ؟ شۇ قىيامەت كۈنىنىڭ ئىچىدە شۇ بولغان ۋەقەنىڭ ئۆزىدە قۇرئانى كەرىم، پەيغەمبەر ئەلەيھىسسالام ھەدىس دېگەندەك ئاجايىپ جىق ئىش بولىدۇ. ئادەم تەسەۋۋۇر قىلغۇسىز ئاجايىپ قورقۇنچلۇق. مانا ھازىر يەر تەۋرەپ، مەسىلەن، بىر ئوت ئاپىتى، بىر ئىشلار بولغان بولسا، بىز قانداق ھالەتكە كىرىمىز؟ مانا ئاشۇ ھالەتكە كىرىمىز. ئاشۇنداق قورقۇنچلۇق بىر ھالەتكە بولىدۇ. ئۇنىڭدىن باشقا قۇرئانى كەرىمدە مۇشۇ قىيامەتنىڭ ئىسمىنىڭ ئۆزى ئاشۇنداق سائەت دەپ، قىيامەت دەپ، ئۇنىڭدىن باشقا ھەر خىل ئىسىم بىلەن ئاتايدىغان نېمە بار؟ مانا ئادەتچۇ بار. بۇ بەزى ئۆلىمالىرىمىز دېيىشىچە 60-70 دانە ئىسىم باركەن. مەسىلەن، ئەل قارىئە دەيدۇ، ئەل ھەققە دەيدۇ، دېگەندەك، مانا قۇرئانى كەرىم تاغابۇن دېگەندەك، ئۇنىڭدىن باشقا جىق نېمىلەر بار. مانا ھەشر دەيمىز، ئۇ دەيمىز، بۇ دەيمىز دېگەندەك مۇشۇ ئىسىم بىلەن، مۇشۇنداق جىق ئىسىم بىلەن قۇرئانى كەرىمدە مۇشۇنداق ئاتىلىدىكەن. چۈنكى ئۇنداق ئاتىلىشىدا شۇ كۈننىڭ ئۆزىدە بولغان ئاشۇ مەلۇم بىر ئىشنىڭكى سەۋەبى بىلەن ئۇنى نېمە دەپ ئاتالغان شۇ ۋەقەنىڭ ئۆزىنى، يەنى جۈزئىينى ئاتاپ، كۈلنى ئىرادە قىلغاننىڭ نېمىسىنى قاتارلىغۇچۇ بولغان بولىدۇ. ئەمدى بۇ يەردىكى سائەت دېگەن گەپنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا بولىدىغان، يەنى شۇ مەلۇم مۇئەييەن بىر ۋاقىتتا بولىدىغان بىر ئەھۋاللار بار. شۇ ئەھۋاللارنىڭكى ئىچىدە يەر تەۋرەشتىن ئىبارەت بولغان، بىز زېمىنىمىز، بىز پۇتىمىز دەسسەپ قىلىۋاتقان مۇشۇ ھاياتى دۇنيانىڭكى دۇنيا، يەنى زېمىن، يەر شارىدىن ئىبارەت بولغان بۇ يەرنىڭ ئۆزى نېمە قىلىدۇ؟ مىترايدۇ، تىترەيدۇ. مانا، مۇشۇنداق نېمە قىلىدىغان گەپ، بىكار شۇ چاغنىڭ ئۆزىدە مىدىرايدىغان گەپ. ئىزا زۇلزىلەتىل ئەرزۇ زىلزالەھا دېگەن نېمىگە ئوخشىغان؟ مانا ئايەتكە ئوخشىغان. شۇ چاغ تىترىگەن ۋاقتىدا ئىچىدە بىر نەرسە كېرەكنى، مەسىلەن، بۇغداي بىر نەرسە كېرەك، نېمە، ئىچىدىكى بىر نەرسە چىقىرىپ ئۈچۈن مۇشۇنداق نېمە قىلىمىز، ئۇنى تىترىتىمىز، يا ھەرىكەت قىلدۇرىمىز. ئۇ ئايزىگە مايزىگە ئايرىلغان گەپ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئىزا زۇلزىلەتىل ئەرزغا ئاساسەن، ئاشۇنداق ئىچىدىكى نەرسە ھەممىسى تۆپىگە چىقىپ، ئۆلۈك بىر نەرسە كېرەك، ھەممىسى نېمە قىلغان گەپ، بۇ چاغنىڭ ئۆزىدە چىقىدىغان گەپ. بۇ نېمىشقا نېمە قىلىدۇ؟ تەۋرەيدۇ. يەنىكى تەھتىدىكى ئاشۇ نەچچە يىلدىن ياقى ئۆلۈكنىڭكى ئۆزى ھەم ئۆلگەن ئادەمنىڭ شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇ زېمىننىڭ ئىچىگە كىرىپ، چىرىپ، يوقاپ كەتكەن، شۇڭا تاس قىلىپ شۇ چىقىدىغان گەپ. شۇ ئېتىبار بىلەن شۇ ۋاقىتتا ئۆزىدە بولغان ئاش ئەھۋاللارنى نېمە دەيمىز، ئۇنى قىيامەت دەپ، شۇ قىيامەتتە بولغان ئاش يەر تەۋرەشنىڭ مەلۇم بىر ئىشى بار. مەلۇم دېمەي، مۇئەييەن نېمىسى بار، يەر تەۋرەش. ئۇنىڭدىن باشقا يەنە جىق ئىشلارچۇ بار. شۇ ئىش شۇ يەردە بولغاندىن كېيىن شۇ ۋەقەنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئاجايىپ چوڭ بىر ئىش. سىز ئۇ ئادەتتىكىدەك، دۇنيادىكىدەك ماندا بىر ئىش شۇ دەپ قالماڭ، ئىنساننىڭكى تەسەۋۋۇرىدىن سىرت ئاشتاق نېمە بولىدۇ، ئۇ كۈنلەر ئۆزىدە قورقۇنچ، ئاشتاق ئەھۋاللارچۇ بولىدۇ. دېگەن نېمە ئۇ؟ گەپچۇ بولىدۇ. ئەمدى ھەم ئۇ شۇ قىيامەتنىڭ ئۆزىدە ھەم سائەت دېيىشى ئۇنىڭدىن باشقا تۇيۇقسىز كېلىش. چۈنكى 1 سېكۇنتنىڭ ئىچىدە يا 1 مىنۇتنىڭ ئىچىدە بولىدىغان گەپ. ئۇنداق بولغان تۇيۇقسىزچۇ بولىدىغان گەپ. يەر تەۋرەش ۋە ئىشنىڭ ئۆزى ھازىر دۇنيادا ئاشۇنداق تۇيۇقسىز بولغاندەك، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەپ ئاتاپتۇ ئۇنى؟ سائەت دەپ نېمە قىپتۇ ئۇنى؟ ئاتاپ مۇشتاقچۇ قىپتۇ ئەمدى. مۇشتاقچۇ ئاتىدى ئەمدى. ياكى دەيدۇ، ھېساب ئېلىش ئۇ كۈننىڭ ئۆزى ناھايىتى ئىتتىك. ئىتتىك بولغاندىن كېيىن 1 مىنۇتتەك، 1 سېكۇنتتەك، 1 سائەتتەك، بىر كۈندەك بولۇپ كەتتى بۇ ئىش، ئاجايىپ ئىتتىك بولۇپ كەتتى دېگەنلىدەك، بەزى ئادەملەرگە، مانا كاپىر، مۇناپىقلارغا ناھايىتى ئۇزۇن تۇيۇلىدۇ. مانا مۇشۇ ئېتىبار بىلەن نېمە قىلدى ئۇنى؟ سائەت دەپچۇ قىيامەتنىڭ ئۆزىنى مۇشۇنداق ئاتاشتىكى سەۋەبچۇ، مانا مۇشۇنىڭدىن نېمە ئۇ ئىبارەت ئەمدى. ئاللا تائالا مانا مۇشۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇشۇنداق دېدى، يەنى قىيامەتتە بولىدىغان، قىيامەتنىڭكى شۇ ۋاقىتتا بولىدىغان ئەھۋاللارنىڭ بىرى يەر تەۋرەش. بۇ ئاجايىپ قاتتىق بىر ئىشچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن، ما يەنە نېمە دېمەكچى، يەنى بىز ئەمدى كىتابى رىقاق دېگەن كىتابنى ئوقۇۋاتقان بولغاندىكىن، يەنى ئىنسانلارنىڭكى قەلبىنىڭكى ئۆزى يۇمشاق، يۇمشاق قەلبلەرنىڭ ئۈستىدىكى كىتاب دېدۇق. يۇمشاق قەلبلەرنىڭ ئۆزى كىتاب دېگەندىكىن، بۇنىڭغا قارىتا ئىنسانلارنىڭكى قەلبى قانداق، قانداق، يەنى ما ھېلىقى جىسمانىي، ماددىي قەلب ئەمەس، يەنى روھىي، مەنىۋى قەلبتىن ئىبارەت بولغان شۇ قەلبلەرنى يۇمشىتىدىغان نەرسىنىڭ ئۈستىدىچۇ، سەۋەبىنىڭ ئۈستىدىچۇ دەپچۇ كېتىپ بارىدۇ. يەنى ئۇ تۆۋەندە يۇقىرىدا دېگەن ئوقۇلغان دەرسنىڭ ھەممىسى ئاساسەن بىر ئىنساننى بۇ گەپنى ئاڭلىسا رەسمىي ئىمان ئېيتىپ ئىشىنىپ، ئىنساننىڭ ئۆزى قەلبى نېمە قىلغان گەپ؟ يۇمشايدىغان گەپ. ناھايىتى مۇلايىم، سىللىق، سىپايە، بىر-بىرسى ئۇرۇشۇپ، تىللاپ، ۋارقىراپ، جارقىراپ، كىشىنىڭ ھەققىنى ئېلىپ، يېۋېلىپ، ئۇنداقچۇ قىلمايدىغان گەپ. مانا مۇشۇ ھازىر ئەھۋالنى قارىساق، بۇ گەپنىڭ ئۆزى راست بولغاندىكىن، ھەر قانداق بىر ئادەم بۇ دۇنيادا بىر-بىرسى ئۇرۇشىدىغان، بىر-بىرسى يۈمۈشىدىغان، بىر-بىرسى سەتلىشىدىغان ئىش ھەرگىزچۇ بولماي. قانداق قىلىدۇ؟ كۆڭلۈم ئاش ئىش بولغان ۋاقىتتا جەزمەن بولىدىكەن، ئۇنداق بۇنى ھېساب بېرىدىغان بولغاندىكىن، بوپتۇ، مەن ئۇرۇشماي، بوپتۇ، بۇ قىلىۋاتاي دەپ ھەممە ئادەم مۇشۇنداق بولۇپ، ئاندىكى قەلبى بىر-بىرسىگە رەسمىي يۇمشاق، بىر-بىرسىگە ناھايىتى مېھرىبان، مەن ئىللىق، ئىتتىپاق، كۆيۈمجان، مۇشۇنداقچۇ بىر-بىرسىگە ناھايىتى بەك نېمە قىلغان، كۆيۈمجانچۇ بولىدىغان گەپ. بىر-بىرسىگە ناھايىتى لۇتپىنى كۆرسىتىپ، ۋاي مەرھەمەت، بىر-بىرسى ھۆرمەتلىشىپ، مۇشۇنداقچۇ ئۆتىدىغان گەپ. ئۆتكەندىن كېيىن ئىنسانغا لايىق بولغان بىر ھايات بۇ يەردە نېمە قىلغان گەپ، ئۇنى شەكىللىنىدىغان گەپ. شۇڭا بۇ يەردە بۇ ئايەتتە ئاشۇ گەپنى كەلتۈرۈپ، مۇشۇ ئايەتنى كەلتۈرۈشى ئىمام بۇخارىنىڭ سەۋەبى شۇ. ئۇنىڭدىن باشقا، مانا ئالدىنقى دەرسىمىزدە ئاشۇنداق ئوقۇدۇق. مانا ئالدىمىزدىكى دەرسنىڭ ئۆزىدە مانا سۇر دېدۇق، سۇر دېگەن قانداق بولىدۇ دېگەندەك، مانا ئۇ گەپنى نېمە قىلدۇق، ئۇنى، مانا ئۇ مەزمۇندىكى پۈتۈن ھەممە مەزمۇننىڭ ئۆزىنى نېمە قىلساق، مانا مۇشۇ گەپنى ئاڭلىغان ۋاقىتتا بۇ ھەق بولغاندىكىن، ئۇنداق بولغاندىكىن، مەن بۇنداق ئەسكىلىك قىلىپ بۇ دۇنيانىڭ ئۆزىدە ئەسكىلىك قىلىشنىڭكى ئۆزى نېمە؟ ئىنساننىڭكى قەلبىنىڭكى ناھايىتى قاتتىق بولۇش. نېمە؟ ئەسكى قەلبىنىڭ ئىشى. مۇشۇ سەۋەبتىن شۇ گەپنى شۇ دەۋاتقان گەپ ئەمدى. يەنە ئاللا تائالا ئەزىپەتۇل ئازىپەتۇ دەپ مۇشتاقچۇ دېدى. يەنى يېقىنلاشتى، قىيامەت نېمە قىلدى؟ مانا يېقىنلاشتى، يېقىنلىشىدىغان نېمە؟ نەرسە. ئۇ نېمە يېقىنلىشىدىغان نەرسە؟ قىيامەت. يەنى قىيامەتنىڭ ئۆزى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ ئۆزىنىڭ يۇقىرىدا دېيىلگەن ھەدىسكە ئاساسەن، قىيامەت ھازىر شۇ مۇھەممەد ئەلەيھىسسالام پەيغەمبەر بولغان زاماندا تارتىپ قىيامەت نېمە قىلىپ قالدى؟ بۇرۇنقى دەۋرگە قارىغان ۋاقتىدا يېقىنلىشىپ قالدى. يېقىنلىشىپ قالغان دېگەن نېمە دېگەن گەپ؟ يەنى ئۆلۈمۈڭ يېقىنلىشىپ قالدى دېگەن گەپ، يەنى قېرىدىڭلار، مۇنداق دېگەن گەپ. ئۆزى ئەمدى پۈتۈن ئىشلارنى ھەممىنى قويۇپ، ئا دۇنيانىڭ ئىشىنى چۈ قىلىڭلار. ئۇنداق بولغاندىكىن قىيامەت ئاشۇنداق يېقىنلىشىپ قالغاندىكىن سىلەر دىققەت قىلىڭلار، ئۇزاق قالماي بولۇپ قالىدۇ. ئۇنداق بولغاندىكىن ئۇ دۇنياغا جىق ھەرىكەتنى قىلىپ، ئىبادەت قىلىپ، ئىشنى قىلىۋېلىڭلار دېگەن گەپ. ئەسلىدە ئەزىپە يەزىپۇ دەيدۇ، يەنى ئەزپەتەن، يەنى ئەزپە دەيدۇ، يەنى ئىقتەرەبە مەنىسىدە، يېقىن بولدى دېگەن گەپ. ئۇنداق بولغاندىكىن قىيامەتنىڭكى يەنە بىر ئىسمى نېمە ئىكەن؟ ئازىپەت. يەنە ئاللا تائالا يەنە بىر ئايەتتە ئىقتەرەبەتىس سائەتۇ دەپ مۇشتاق دېدى. ئىقتەرەبەتىس سائەتۇ ۋەنشەققەل قەمەر. مانا يېقىنلاشتى سائەت. يەنى نېمە؟ قىيامەت. قىيامەت ھازىر يېقىنلىشىپ بولدى. سىلەردە ئۇزۇن بولىدىغان ئوخشايدۇ دەپ ئۇنداقچۇ نېمە قىلماڭلار، ئۇنداق گۇمان قىلماڭلار، ھەي ئىنسانلار. بۇ قىيامەت مانا ما نېمىنىڭكى قانداقكىن، سىلىنىڭكى ئۆمرۈڭلار مۇشۇنداق بىر مەزگىلدىن كېيىن قېرىغان ۋاقتىدا ئاشۇنداق ئۆلۈش ئاز قالغاندەك، يېقىنلىشىپ قالغاندەك، ما نېمىنىڭكى كائىناتنىڭكى ئېجىلى توشۇپ، يېقىنلىشىپ، قېرىپ، ئۇ چاغدا ھەممە نەرسە بۇزۇلۇپ، ئۆز ھالىتىگە كەلمەي، مانا مۇشۇ ھالەتتە بولۇپ، ھازىر كائىناتنىڭ ئۆزى ئۇ يەر ئاغرىدى، بۇ يەر ئاغرىدى دەپ كېسەل بولۇپ، مانا ئۇ ئاپەت، ئا ئىش، ما ئىش جىق بولىدۇ يەنى. بولغاندىن كېسەل بولۇشنىڭ ئۆزى شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھازىر قىيامەت نېمە قىلدى؟ يېقىنلىشىپ بولدى. دەپ نېمە قىلدى؟ ئاللا تائالا بۇ ئايەتنىڭ ئۆزىدە مۇشتاقچۇ دېدى. ئۇنداق بولغاندىكىن قىيامەت يېقىنلاشقاندىكىن، ئا ئايەت، ما ئايەتكە ئاساسەن، قىيامەتتە بولىدىغان ئىشنىڭ ئۆزى ناھايىتى ئېغىر، يەر تەۋرەشنىڭ ئۆزى ناھايىتى ئىنساننىڭ تەسەۋۋۇرىدىن جىق تەسەۋۋۇر قىلالمايدىغان ئاشۇنداق چوڭ بىر ئىش بولغاندىكىن قورقۇنچلۇق. ئۇنداق بولغاندىكىن ئىنسانلار قانداق قىلىش كېرەككەن؟ بۇنىڭغا قارىتا قەلبى يۇمشاش كېرەككەن. ئەبى سەئىد خۇدرى رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەبۇ سەئىد، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. دەيدۇ ئاللا تائالا، يەنى ھەدىس قۇدسىي. دەيدۇ ئاللا تائالا قىيامەت كۈنى، يەنى مەھشەرگاھنىڭ ئۆزىدە، يەنى ئىنسانلارنىڭكى ئۆزىنى ئاشۇ تىرىك قوپتۇرۇپ، ئاشۇ قالغان ۋاقتى ئۆزىدە، يەنى مەيدانغا ئەكەلگەن ۋاقتىدا مەۋقۇپقا دەيدۇ ئاللا تائالا. ھەي ئادەم دەيدۇ. شۇ ۋاقىتتا تۇنجى قېتىم بىرىنچى بولۇپ ئاللا تائالا ئىنسانلارنىڭ ئىچىدىن ئادەم ئەلەيھىسسالامغا شۇ گەپ قىلىدىكەن. نېمىشقا؟ چۈنكى شۇ مەيداندىكى شۇ ئىنسانلارنىڭكى ھەممىسىنىڭكى ئاتىسى كىم؟ ئادەم. ئادەم بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ھەممىدىن مۇقەددەم. ئۇنداق بولغاندىكىن ئادەم ئەلەيھىسسالامغا ئاللا تائالا شۇنداق دەيدىكەن. دەپ دەيدىكى. دېگەندىكىن ئادەم ئەلەيھىسسالام دەيدۇ، لەببەيك ۋە سەئدەيك ۋەل خەيرۇ فى يەدەيك دەيدۇ. يەنى لەببەيك دېگەن ۋە سەئدەيك دېگەن نېمە؟ خوش، سېنىڭ ئالدىلىرىدا مەن، مەن بۇيرۇسا ئى ئاللا، مەن پۈتۈن ياخشى ئىشنىڭكى ھەممىسى سېنىڭ قوللىرىدا. دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئاشۇ يەردە ئادەم ئەلەيھىسسالام سېنىڭ ياخشى ئىشنىڭكى ھەممىسى سېنىڭ قوللىرىدا بولغاندىكىن، ما يەردىن بىر ئادەم قىچىشسا، ئۇ چاغدا يامانلىقمۇ ياكى جازالايمەن دەپ دەيدىغان بىر ئىش بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ياخشىلىقنىڭكى ھەممىسى سېنىڭ قوللىرىدا، سېنىڭ ئىلكىلىرىدە، ئى ئاللا. مەن سىلىگە كەلدىم، ماڭا ئەمدى نېمە قىلسا، ئەمدى ماڭا ياخشىلىق قىلسىلا. دېگەن نېمە بولىدۇ؟ گەپچۇ بولىدۇ. ھەتتاكى مانا ئادەم ئەلەيھىسسالام شۇ ۋاقىت ئۆزىدە ئاشۇنداقچۇ دەپ كېتىدىغان گەپكەن. دېگەندىكىن دېدى پەيغەمبەر، دەيدۇ ئاللا تائالا، ئەخرىج بەسەن نار دەيدۇ. چىقارغىن سەن دوزاخنىڭكى ئۆمىكىنى. ئەسلى بەس دەپ كەلگەن ۋاقتىدا بۇنىڭكى ئەسلى لۇغەت مەنىسى ئۆزى بىر نەرسە كېرەكنى ئۆزى يېتىۋالغان بولسا، ئۇنى قوپتۇرۇپ، ماڭغۇزغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى بەس دەيدۇ ئەمدى. بۇنىڭكى يەنە بىر مەنىسى ئۆزى، يەنە ئەرەب تىلىنىڭ ئۆرپ-ئادىتى ئىشلىتىۋاتقان يەنە بىر مەنىسى ئۆزى، بىر ئەمىر ياكى قومانداننىڭ ئۆزى بىر يەرنىڭكى ئۆزىگە بىر قانچە كىشىدىن تەركىب تاپقان، ئاشۇ كىشىلەرنىڭكى ئۆزىنى سەن ئۇ يەرگە ئۇرۇشۇپ، ئايالنى پەتھى قىلىپ ئەكېلىڭلار، يا ما ئىشنى قىلىڭلار دەپ ئەۋەتكەن قوشۇننىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ بەس شۇ دەيدۇ. بەس شۇ دەيدۇ. ئەمدى يەنە بىرسى بەس دېگەن گەپنىڭ ئۆزى. بۇ بەس دېگەن گەپنى ئەسلى قوزغاش، مىدىرلىتىش بولغاندىكىن، يەنە بىر مەنىسىنىڭكى ئۆزى قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە ئىنسانلارنى ئۆلگەن ئاش جايىنىڭ ئۆزىدىن جاننى كىرگۈزۈپ، ئۇ يەردە پۈۋلەپ، ئۇنىڭدىكى تىرىلدۈرۈپ ئەچىققانلىقىنىڭ ئۆزىنى نېمە دەيدۇ؟ ئۇنى بەس شۇ دەيدۇ. ما يەردە ئەمدى دوزاخنىڭكى بەسى دېگەن گەپ، دوزاخ ئۈچۈن يارىتىلغان، ئۇنىڭ ئۈچۈن نېمە قىلغان، قۇرۇلغان نېمىلەر ئۇلار؟ كىشىلەر. نېمىلەر؟ كىشىلەر. يەنى ئاللا تائالا دوزاخ كىشى دەپ، مانا ئىنسانلارنىڭ ئۆزى مۇشۇ دۇنيادا خاتا ئىشنى قىلىپ، كاپىر مۇشۇنداق ئىشلارنى قىلىپ، شۇنىڭ بىلەن ئۇلار نېمە بولدى ئەمدى؟ دوزىخىغا بولدى. يەنى دوزىخىغا بولغان ئاشۇنداق بىر ئەۋەتكەن بىر ئۆمەكلەر بار. يەنى بىر قوشۇن. شۇ قوشۇننىڭكى ئۆزى نېمە قىلغان ئۇنى؟ مانا ئاشۇنى شۇ نېمە دەيدۇ؟ ئاشۇنى چىقار دەيدۇ. ئاشۇ ئاللا تائالا ئاشۇ مەيداننىڭ ئۆزىدە. سەن بۇنى چىقار دېگەن گەپ ئارى. يەنى شۇنىڭ ئىچىدە ئادەمنىڭ ھەممىسى ھازىر كەلدى. ئاشۇ مەيداندا بار. بار بولغاندىن كېيىن، ئۇنداق بولغاندىن كېيىن بۇنىڭكى ئىچىدىكى، بۇنىڭ ئىچىدىكى دوزىخىغا بولىدىغان بالىلىرىڭ ئۆزى ئارى دەيدۇ. چىقار دېگەن گەپنىڭ ئۆزى. ئۇنى ئارى دەيدۇ. ئەمدى يەنە بىر ھەدىستە مانا، بۇ ھېلىقى پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى، مەن ئاشۇ مىراجغا نېمە قىلغان ۋاقتىدا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى ئاشۇ چىققان ۋاقتى كۆردۈم. ئوڭ تەرىپىدە بىر مىڭ شۇ قارا ئاشۇنداق نېمىلەر باركەن. ئۇنىڭغا قاراپ كۈلىدىكەن. سول تەرىپىگە قاراپ نېمە قىلىپ تۇرىدىكەن، يىغلاپ تۇرىدىكەن دېگەن مەزمۇن نېمە بار؟ ھەدىسچۇ بار. مانا مۇشۇنىڭغا قارىغان ۋاقتىمىزدا مانا ئادەم ئەلەيھىسسالامنىڭكى جەزمەن دوزاخقا كىرىدىغان ئاش بالىلىرىنىڭ ئۆزىنى ئاش مەيداننىڭ ئۆزىدە ئۆزىچە تونۇيدىكەن. ئۇنى ئارى دەيدىكەن. دەپ ئاندىن كېيىن دەيدۇ ئاللا تائالا، مىن كۇللى ئەلپىن، ھەر مىڭدىن، سېنىڭ ئالدىڭدىكى ھەر مىڭنىڭكى كىشىنىڭكى ئۆزىدىن 99 كىشىنى چىقار. ئايرى. ئايرى. يەنە بۇلار كىملەر؟ بۇلار دوزىخىيلار. دوزىخىيلار. بۇنى شۇ ئارى دەيدۇ. ئەمدى ھەر مىڭدىن 99، يەنى 999 كىشىنى نېمە قىلغاندىكىن، بىر كىشىنىڭ ئۆزى ئاراندا جەننەت توپچۇ قېلىپ قالىدىكەن. قالغان 999 كىشىنىڭكى ئۆزى بەسۇن نار بولۇپ، دوزاخقا كىرگەن، دوزاخقا ھۆكۈم قىلغان كىشىلەر ئۆزىچۇ شۇكەن. دوزاخقا كىرىدىغان كىشىلەركەن. يەنى دېمەك، دوزاخ كىشىلەرگە كىرىدىغان كىشىلەر جەننەت كىرگەن كىشىلەرگە قارىغان ۋاقتىدا ناھايىتى نېمىكەن ئۇ؟ جىقكەن. بۇنىڭ ئىچىدە يۇقىرىدا ئوقۇلغان ئاشۇ ھەدىسكە ئاساسەن، يەنى يەجۇج ۋە مەجۇج، شۇنىڭدەك يەجۇج مەجۇج بىلەن بىرلىكتە بولغان كاپىر، مۇشرىك، يەنى ئىسلام مۇسۇلماندىن غەيرى بولغان ھەممىسى بۇنىڭ ئىچىگە كىرىدۇ. كىرگەندىن كېيىن بۇ ئېتىبار بىلەن ئۇنى ئىلگەركى ئۈممەتلەرنىڭكى ئۆزىنىڭكى پەيغەمبەرنىڭكى شەرىئىتى مەنسۇخ بولغان قەدەر ئاشۇنى رەسمىي ئەمەل قىلىپ قالغان بولسا، ئۇنىڭدىكى مۇھەممەد ئەلەيھىسسالامنىڭكى پەيغەمبەر بولۇپ، مانا ئۆلگۈچىلىك قىيامەتكە بولغان ئارىلىقتىكى ئاشۇ ئىمان ئېيتىپ قالغان كىشىلەرنىڭ ھەممىسى نېمە؟ ئۇ مۇسۇلمان. مۇسۇلمان بولغاندىن كېيىن ئۇنىڭ قىلىپ ھەممىسى نېمە ئۇ؟ كاپىر. شۇنىڭ ئىچىدە يەجۇج ۋە مەجۇج سانى بەك جىق ئەمدى. بۇ قەبىلىنىڭ ئۆزى. مانا ئۇ قەبىلىنىڭ ئۆزى مانا چىققان ۋاقتىدا يەر شارىدا ھېچقانداق بىر نەرسە قويمايدىغان گەپ. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى مانا بىر يەرگە كېلىپ، ئالدىغا كېلىپ، شۇنداق كېلىپ بولغۇچە بىر يەردە بىر ياكى دەريا، بىر يەر كىچىك دەريا دېگۈدەك سۇ بولغان بولسا، مانا ئاقىپ كېلىپ بولغۇچە ما يەردە بىر سۇ باركەنمىش دەيدىغان ئاشۇ ھالەتكە كېلىپ بولغان گەپ. يەنى ناھايىتى جىق دېگەن گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن ھازىر دۇنيادىمۇ كاپىرلار جىق بولغاندىكىن، ئۇنى قوشقان ۋاقتىدا جەننەتكە كىرىدىغان كىشىلەر نېمە ئۇ؟ ناھايىتى ئاز. نېمە ناھايىتى ئاز دېگەن گەپ. مانا مۇشۇ ئاللا تائالانىڭكى ئادەم ئەلەيھىسسالامغا مۇشۇ گەپنى دېيىشى. بۇ قايسى ۋاقىتتا دېسە، ئول بىر زاماندىكى قېرىيدۇ كىچىك بالا. يەنى كىچىك بالا بولۇپ قالغان بولسا، شۇ كىچىك بالىنىڭ ئۆزى مېنىڭكى ئەھۋالىم قانداق بولا دەپ ئۇ يەردىكى دەھشەتلىك ۋەقەنى كۆرۈپ، ھەم ئۇنى كۆزى بىلەن كۆرۈپ، ھەم ئەمەلىيەتتە شۇنىڭ ئىچىدە تۇرۇپ، ئۇنىڭ كەلگۈسىدىكى ئىشىنىڭكى قانداق ئىكەنلىكىنى ئۇنى بىلمەي تۇرۇپ، مانا مۇشۇ سەۋەبتىن بۇ ئادەم ئەگەر ئاشتاق بولۇپ قالغان بولسا، كىچىك بالا بولۇپ قالسا، شۇ كىچىك بالىنىڭ ئۆزى شۇ ۋاقىتتا ئۆزىدە ئاشۇنى ئويلاپ قانداق بولۇپ كەتتى؟ بېشى ئاقىرىپ كەتتى دەيدۇ. شۇ ئاقىرىپ كېتىدۇ. بۇ يەردە ئاقىرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى شۇ. ئاقىرىپ كېتىدىغان گەپ. ۋە قويىدۇ ھەر قانداق ھامىلىدار ئايالنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ھامىلىسىنى ئۆزىنىڭ قورسىقىنىڭ ئىچىدىكى بالىنى قويۇۋاتىدىغان، بالىسى چۈشۈپ كېتىدىغان گەپ. نېمىشقا؟ ئايال كىشىنىڭكى بالىسىنىڭ چۈشۈپ كېتىشى، ئۇ ئايال كىشىنىڭ ئۆزى روھىي ۋە جىسمانىي تەرەپتىن ئېغىر بىر زەربىگە ئۇچرىسا، ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ ئۇ بالىسى چۈشۈپ كېتىدۇ. يەنى دېمەك، مانا ئەگەر شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ئاشۇنداق بىر ئايال بولغان ۋاقتىدا نېمە تەسەۋۋۇر قىلساق، مانا مۇشۇنداق ھالەتتە بولىدۇ. شۇ كۈن شۇ، شۇ كۈن. يەنى ئاشۇ كۈن شۇ، شۇ. ۋە كۆرىسەن ئىنسانلارنى مەست كۆرىسەن، لېكىن ئۇ ئەمەلىيەتتە نېمە ئەمەس ئۇ؟ مانا دۇنيادىكى ھاراق بىر نەرسە ئىچىش ئارقىلىق مەست بولغان ئادەملەر ئەمەس. ۋەلاكىن ئەزابەللاھى شەدىد. لېكىن ئاللانىڭكى ئازابى نېمە؟ قاتتىق. شۇ كۈنلەرنىڭ ئاللانىڭكى ئازابى بەك قاتتىق بولغاندىكىن، مانا كىچىك بالىلارنىڭ ئۆزىمۇ شۇنداق بېشى ئاقىرىپ كېتىدىغان گەپ. مانا ھامىلىدار ئايال بولغان بولسا، ئۇ ھامىلە چۈشۈپ كېتىدىغان گەپ. مانا ھامىلە چۈشۈپ كېتىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا مەست ئادەمنىڭ ھەممىسى ساراڭدەك مەست بولۇپ قالىدىغان گەپ. مېنىڭ ئەھۋالىم قانداق بولا دەپ ئاشۇ ئويلاپ، شۇ ۋەقەنىڭ ئۆزى ناھايىتى قورقۇنچلۇق، ئېچىنىشلىق، ئاشۇنداق ئەھۋاللار بار. يەرنىڭ ئۆزى تۈرۈپ، ھەممىسى تۈپتۈزۈپ، ئاشۇ ئوي-دوڭغۇر يوق، ئاشۇ چۈشۈپ كېتىپ قالغان، يەر تەۋرەۋاتقان، بىر يەرنىڭ ئۆزى يوقىۋاتقان، ئۆيلەر چۈشۈۋاتقان، ئاشۇنداق بىر ۋەقە بار. مانا مۇشۇ ۋەقەنىڭ ئۆزى ئۇ كۈنى ناھايىتى قاتتىق بولغاندىكىن، يۇقىرىدا دېگەن ئاشۇ كىشىلەرنىڭ ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا، ئۇلار نېمە بولىدۇ؟ مانا ئاشۇ شەكىلدە بولىدىغان گەپ. يەنى ئۇ قىيامەتلىك بولىدىغان ئىش. ھازىر قىيامەت بولسا مەيلى دېگەن ئۇنداق ئاددىيچۇ ئىشچۇ ئەمەس. مۇشۇنداق نېمە ئۇ؟ قاتتىق ئىش. قورقۇنچلۇق ئىش، دەھشەت ئىش ئەمدى. مۇشۇنداق دېگەندىكى شۇنىڭ بىلەن ئېغىر كەلدى، قاتتىق كەلدى بۇ ئىش. مانا ساھابىلەرگە شۇ قاتتىق كەلدى. بۇ قانداق گەپ بۇ؟ 1000 كىشىنىڭ ئۆزىدىن 999ى بۇ نېمە تۇرسا، بۇ دوزاخقا كىرسە، ئۇنىڭكى بىرسى جەننەتكە كىرسە، بۇ نېمە دېگەن گەپ بۇ؟ ئۇنداق بولسا، جەننەتكە بىزمۇ كىرەلمەيدىغان ئوخشىمايمىزمۇ؟ دەپ بۇ ئىشچۇ ئادەم ئويلاپ قالدى ئەمدى. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەن گېپىنى بۇلار مۇشۇنداق چۈشىنىپ قالدى. چۈشىنىپ قالغاندىن كېيىن دېدى، دەپ بۇ دېدى بۇ ساھابىلەر، يا رەسۇلاللا، ئەييۇنا زالىكە رەجۇل. ئۇنداق بولغاندىكىن شۇ جەننەتكە كىرىدىغان شۇ بىزنىڭ ئىچىمىزدىن شۇ كىشى قايسى؟ دېگەندىن كېيىن دېدى پەيغەمبەر، ئەبشىرۇ، سىلەر خوش بېشارەت بولۇڭ، خوش بولۇڭلار. چۈنكى يەجۇج ۋە مەجۇجدىن 1000 كىشى بولىدۇ ۋە سىلدىن بىر كىشى بولىدۇ. ئەمدى بۇ يەردە يەجۇج ۋە مەجۇجدىن دېگەن 999 كىشىنىڭكى مەجۇج ۋە يەجۇج، مەجۇج دېگەن گەپنىڭ ئۆزىدىن، يەنى بۇ يەجۇج ۋە مەجۇج ئۆزى نېمە؟ كاپىر. كاپىر، مۇشرىك بولغاندىكىن شۇنىڭغا ئوخشايدىغان ئىنسانلارنىڭ ئىچىدە باشقا رىۋايەتكە ئاساسەن، بۇنىڭ ئىچىدىمۇ مۇشرىكلار بىللە قوشۇلۇپ، ئۇلار 1000 كىشى بولىدۇ. نېمە بولىدۇ ئۇ؟ 1000 كىشى بولىدۇ، سىلدىن بىر ئادەم بولىدۇ. شۇ بىر ئادەم بولىدۇ، مانا ئۇلار سېلىشتۇرغان ۋاقىتتا ئاشتاقچۇ ھالەتچۇ بولىدۇ. دەپ ئاندىن پەيغەمبەر دەپ ئاندىن كېيىن دېدى. مېنىڭكى نەپسىم ئاللانىڭكى ئىلكىدىدۇركى، شۇ ئاللانىڭ ئىلكىدىدۇركى، شۇ ئاللانىڭ ئىلكى بولغان ئاللا بىلەن قەسەم قىلىمەنكى، جەزمەن مەن ھەر ئاينى ئۈمىد قىلىمەن، شۇكى بولغايسا جەننەت ئەھلىنىڭكى ئۈچتىن بىرىنىڭكى بولۇشىنى ئۈمىد قىلىمەن. مېنىڭ بۇ ئارزۇچۇ ئارمانىم، دېدى. ئەمدى ئاللا تائالانىڭكى ئارزۇ قىلىش، شۇنىڭدەك پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئارزۇ قىلىش جەزمەن نېمە بولىدۇ؟ ئۇ ھەقىقىي بولغان گەپنىڭ ئۆزىنى مۇشۇنداق دەيدىغان ئىشچۇ بار. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن دېدى. شۇ ھېلىقى ئەبۇ سەئىد خۇدرى، شۇڭا ئاللا تائالاغا ھەمد ئېيتتۇق ۋە تەكبىر ئېيتتۇق. ئەلھەمدۇلىللا، ئاللاھۇ ئەكبەر دەپ خوش بولغاندىن كېيىن بۇنى ئىپادىلەش ئۈچۈن مۇشۇ گەپنىچۇ دېدۇق. دېگەندىن كېيىن شۇنىڭ بىلەن ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدى، يەنە مېنىڭ نەپسىم مانا ئاللانىڭ قۇدرىتىغا بولغان شۇ زات بىلەن قەسەم قىلىمەنكى، جەزمەن مەن ھەر ئاينى ئۈمىد قىلىمەن، شۇكى بولغايسىلەر، ئەھلى جەننەتنىڭكى يېرىمى بولغايسىلەر. دەپ شۇنداقچۇ دېدى. ئەمدى ئەھلى جەننەتنىڭكى يېرىمى بولۇشنىڭكى ئۆزى، مانا پەيغەمبەر بۇ گەپنى نېمىشقا ئۇنداق دەيدۇ دېسە، پەيغەمبەر ئا گەپنى دېيىشتىن بۇرۇن، مانا ئۇ ما تۆۋەندىكى گەپ پەيغەمبەر ئەلەيھىسسالامغا ۋەھىيچۇ كەلمىگەن. بۇنى ئاللا تائالا ئىلھام قىلىپچۇ ئۇقتۇرمىغان. ئا گەپنى دېيىش ھامان ئاندىن كېيىن ئاللا تائالا ما گەپنىچۇ ئۇقتۇرغان. يەنى خۇشال قىلىشتا بىراقلا ئەمەس، تەدرىجىي ھالەتتە نېمە قىلىش، ئۇنى خۇشال قىلىش. مەسىلەن، بىز بالىلىرىمىزغا بىر نەرسە نېمە قىلىپ قالساق، مانا قانداق قىلىمىز؟ ئالدىدا بىر نەرسە بېرىمىز. ئۇنى خوش بولۇپ كېتىدۇ. ھەم بىراقلا بەرسەك، بىر خوش بولۇپ تۈگەيدىغان گەپ. ئۇنىڭدىن كېيىن يەنە بىر نەرسە بېرىمىز، ئۇنىڭدىن كېيىن تېخىمۇ خوش بولىدۇ. ئۇنىڭدىن كېيىن بېرىمىز، مۇشۇنداق تەدرىجىي ھالەتتە تېخىمۇ خۇشالنىڭ ئۈستىگە خۇشال بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن شۇ ئېتىبار بىلەن ئاللا تائالا پەيغەمبەر ئەلەيھىسسالامغا، مانا، سىلىنىڭ ئىچىڭىزدىن ما ھېلىقى يەجۈج، مەجۈج، ئۇنىڭدىن باشقا مۇشرىكلارنىڭ ئۆزى ئۇ، سىلىنىڭ ئىچىڭىزدىچۇ جەننەتنىڭ ئۈچتىن بىرى بولۇشىنى شۇ مەن سىلىگە بەردىم دېگەن گەپ. ئۇنىڭدىكى ئاندىكى يېرىمىنى بەردىم دېگەن گەپ. شۇ خوش بېشارەت بولۇپ، خوش بولۇڭلار دېگەن گەپ. جەزمەن سىلىنىڭكى مەسىلەڭلار ئىلگەركى ئۈممەتلەرگە نىسبەتەن، مانا، ئاپئاق بىر تۈككە ئوخشايدۇ. مانا، قارا بىر نېمىنىڭكى، مانا، قارا بىر ئۇژا، يەنى بۇغىنىڭكى، مۇشۇ تۈك، قارا بىر دۇغىنىڭكى، بۇغىنىڭكى تېرىسىدىكى. يەنى قاپقارا بولغان بىر بۇغا باركەن، يەنى ئۇژا. شۇ ئۇژىنىڭ ھەممىسى قارا ئىكەن. شۇنىڭ ئىچىدە بىر تال تۈك باركەن سىلەر. شۇ بىر تال تۈك باركەن. شۇ بىر تال تۈككە سىلەر شۇ نېمە قىلسا، ئاشۇ ئوخشايسەنكى، قالغان قاپقارىنىڭ ھەممىسى قالغانچۇ ئۈممەتچۇ بولىدۇ. ياكى بىر رەقەمگە ئوخشاشتۇر، ئېشەكنىڭكى نېمىسىدىكى، پۇتىدىكى. ئېشەكنىڭكى پۇتىدا، مەسىلەن، بىر نېمە بولغان بولسا، بىر ئاشۇ يېغىر بىر نەرسە كېرەك بولغان بولسا، ئۇنىڭ ھەممىسى بەدىنى نېمە ساق. شۇنىڭ ئىچىدە بىر تال نۇقتا بولغان بولسا، شۇنىڭغا قاراپ، ھە، نېمەتى ئۇ ناھايىتى ئازتى. يەنى سىلەر قالغان ئۈممەتلەرگە نىسبەتەن شۇنداق نېمە ئاز. شۇنداق ئاز بولغاندىكىن ئاللا تائالا سىلىنىڭكى ئۇنىڭدىن باشقا، يەنى قالغان ئۈممەتلەرنىڭ بار. قالغان ئۈممەتنىڭ ئادەم ئەلەيھىسسالامنىڭ، مۇھەممەد ئەلەيھىسسالام كەلگۈچە بولغان، ئۇ يېرىم بولغان بولسا، يېرىمىچۇ سىلى بولىسىلەر. دېگەندىكى بۇ ئېتىبار بىلەن نېمە بولىدۇ؟ سىلى مۇھەممەد ئەلەيھىسسالام ئۈممىتىنىڭ ھەممىسى بىلەن جەننەتكە كىرگەندىكى بۇ ئېتىبار بىلەن بۇ ناھايىتى جىق بولىدىغانچۇ گەپ. ئەمما قالغان ئۈممەتلەرگە نىسبەتەن، قالغان نېمە؟ ئۈممەتلەر ۋە يەجۈج، مەجۈجدىن ئىبارەت ناھايىتى جىق بۇ. ئۇنداق بولغاندىكىن بۇنىڭغا نىسبەتەن شۇنداق نېمە ئاز. بۇ دېيىلىۋاتقان گەپ شۇنىڭ ئۈچۈن دېيىلگەن گەپ، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشۇنداقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ھەدىسنىڭكى بۇ يەردىكى ئۆزىدە مانا مۇشۇنداق كەلتۈرۈشنىڭكى ئۆزى، بۇ نېمە ئالاقىسى بار بابنىڭ ئايەت بىلەن دېسە، مانا بۇ نېمىدە، بۇ ھەدىسنىڭ ئۆزىدىمۇ ھەر قانداق ھامىلنىڭكى ئۆزى، ئۆزىنىڭ قورسىقىغا بالىنى قويۇۋاتىدىغان، مانا كىچىك بالىنىڭ ئۆزى بېشى ئاقىرىپ كېتىدىغان، مانا بېشىنى ئاقىرىپ كېتىدىغان ئادەمنىڭ ھەممىسى نېمە مەست بولۇشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق دەھشەتلىك بىر ۋەقەچۇ بولىدۇ. مۇشۇنداق ۋەقە بولغاندىكىن قىيامەت كۈنىدە قانداقكى يەر تەۋرىگەندەك، مانا ئاشۇنداق بىر چوڭ بىر ۋەقە بولغاندەك، مانا مۇشۇ ئىشلارمۇ نېمە قىلىدىغان گەپ، بولىدىغان گەپ. بۇ قىيامەت كۈنىنىڭ ئۆزى ئادەتتىكى نېمە ئەمەس، ئۇ ئىشچۇ ئەمەس، دەپ مۇشۇ گەپنىچۇ دەيدۇ ئەمدى. شۇڭا بايىسى كەلتۈرۈش گەپچۇ شۇ. يەنى دېمەك، قىيامەتتە بولىدىغان ۋەقەنىڭ ئۆزى، قىيامەت دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئىسراپىل ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ئىككىنچى سۇرنى، بىرىنچى سۇرنى تارتىپ، مانا بىرىنچى سۇرنى تارتىپ دەيدۇ، ئىنسان، ما كائىناتنىڭ، ما ئالەمنىڭكى ئېجىلى توشىدۇ. توشقاندىكى شۇ ۋاقىتتىن ئىككىنچى سۇرنى تارتىدىغان گەپ. شۇ ۋاقىتتىن باشلاپ، مانا ئاشۇ جەننىتى جەننەتكە، دۆزىخى دۆزەخكە كىرىپ بولغۇچە بولغان ئارىلىقتا ناھايىتى جىق ئىشلار بولىدۇ. بۇ توغرۇلۇق قۇرئانى كەرىمدە ناھايىتى جىق يەردە ھەر ۋەقەنى شۇ يەردە نېمە قىلىدۇ؟ ئۇنى سۆزلەيدۇ. ئۇنىڭدىن باشقا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭ ھەدىسلىرى بۇ توغرۇلۇق نېمە قىلىدۇ؟ توختىلىدۇ. توختىلىپ، ئەمدى ئىمام بۇخارىي ما بابنى كەلتۈرۈش، شۇنىڭ ئىچىدىكى ئەڭ قاتتىق بولغان ۋەقەنىڭ ئۆزىنى ئايەت ۋە ھەدىس كەلتۈرۈش ئارقىلىق بىر قانچىنىچۇ ئۆزىنى توختىلىدۇ. بولمىسا، بۇ ۋەقەنىڭ ئۆزى پەقەت مۇشۇ دېمەكچى ئەمەس. بۇنىڭدىن باشقا شۇ ئايەتتە دېگەندەك، قىيامەتنىڭ ئىسمى مەن 60، 70، 80 ئەتراپىدا ئىسىم باركەن. بۇ ئىسىمنىڭ ئۆزى شۇ قىيامەت بولغان شۇ ئېچىلىش ۋەقەنىڭكى ئالاقىدار. شۇ ئېتىبار بىلەن بۇنى شۇنداق ئاتايدىغان گەپ. ناھايىتى قورقۇنچلۇق. ھازىر بولمىغاندىكىن ئۇ ئادەم قىيامەت بولۇپ كەتسە بولدى دەپ ئۈمىد قىلغان بىلەن، ئۇ سىزگە ئادەتتىكى شۇ ئىش ئەمەس. پۈتۈن ئىشنىڭ ھەممىسى كائىنات سىزدىن باشقا، پۈتۈن كائىناتنىڭ ئىشى ھەممىسى توختىدى دېگەن گەپ بولىدۇ. بۇنىمۇ قاراپ باقساق، مانا بۇ يەر شارى ۋە ئۇنىڭدىن باشقا ئاسمان جىسىمنىڭ ئۆزى شۇنداق قاتتىق، ناھايىتى يوغان. ئۇ ئادەتتە ئىش بولمايدۇ بولسىمۇ، قاراسقۇر، جاراڭ-جۇرۇڭ قىلىپ، بۇ ئىنساننىڭ ئۆزى ئۇقماي نېمە بولغىنى بولىدىغان گەپ. شۇنىڭ ئىچىدىن مانا ئەڭ مۇھىم بولغىنى دەپ ئىمام بۇخارىي ما بابنىڭ ئىچىدە بىر قانچىنىچۇ دەيدۇ. دېگەندىكىن بۇنىڭ باشقىسى يوق دېمەكچى ئەمەس. بۇنىڭ باشقىسى يەنە قۇرئانى كەرىمدىكى ئايەت ھەم پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دەۋاتقان باشقا ھەدىسكە ئاساسەن ناھايىتى جىق. يەنە بۇنىڭدىكى مېنى نېمە قىلىدىغان گەپ، شۇنىڭ ئىچىدە توختىلىدىغان گەپ. بابۇ قەۋلىللاھى تائالا. بۇ ئاللا تائالانىڭكى، ئەلا يەزۇننۇ ئۇلائىكە ئەننەھۇم مەبئۇسۇن لىيەۋمىن ئەزىم يەۋمە يەقۇمۇن ناسۇ لىرەببىل ئالەمىن دېگەن ئاللا تائالانىڭكى سۆزىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ بابىدۇر بۇ. دەيدۇ ئەمدى. ئەمدى بۇ ئايەتتىمۇ قىيامەتنىڭ كۈنى ئۆزىدە، يەنى ئىسراپىل ئەلەيھىسسالام سۇرنى تارتىپ، مۇشۇنداق ئەمدى ئىككىنچى قېتىم سۇرنى تارتقاندىن كېيىن، ئىنسانلارنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ئاشۇ ئۆلگەن يېرىنىڭ ئۆزىدە ھەممىسى چېكەتكىدەك قوپۇپ ئاشتاق قاندىن كېيىن، ئۇندىن كېيىن بۇ ئىنسانلارنىڭ ئۆزى نەگە بارىدىغان گەپ؟ مەۋقىپقا بارىدىغان گەپ. مەھشەرگاھقىچۇ بارىدىغان گەپ. مەھشەرگاھقا بارغان ۋاقتى ئۆزىدە ئۇ يەردە قانداق ۋەقە بولىدۇ دېسە، بۇ ئايەتنىڭ ئۆزىدە شۇنىڭكى ئىچىدىكى مەلۇم بىر قىسمىنىڭكى بۇ يەردە بولىدىغانلىقىنى بۇ يەردە دەپ، مانا مۇشۇ ۋەقەنىڭ ئۆزى جەزمەنچۇ بولىدۇ. بولغاندىن كېيىن بۇنى مەن بولمايدۇ دەپ، مەن گۇمان قىلامسىلەر، مۇشۇنداق ئىشىنەمسىلەر دەپ مۇشۇ ئايەتتە مۇشۇ مەزمۇندا توختىلىۋاتىدۇ. شۇڭا ئىمام بۇخارىي بۇنى شۇ كەلتۈرگەن گەپ. مانا ئاللا تائالا بۇ ئايەتتە شۇنداق دېدى: ئەلا يەزۇننۇ ئۇلائىكە ئەننەھۇم مەبئۇسۇن. مانا گۇمان قىلمامدۇ؟ بۇ يەردە گۇمان قىلمامدۇ دېگەن گەپنى گۇمان دېگەن مەنىسى بىلەن يەستەيقىنۇ دېگەن نېمىدە مەنىدە. مانا ئىشەنمەمدۇ؟ رەسمىي 100% ئىشەنمەمدۇ؟ شۇنىڭكى جەزمەن مانا نېمىلەر؟ مانا ئاشۇلار. شۇكى ئايا، جەزمەن ئىشەنمەمدۇ ئاشۇلار؟ شۇنىڭكى جەزمەن ئۇلار نېمىدۇر؟ ئۇلار قوزغالغۇچىدۇر. يەنى ئۆلگەن يەرنىڭ ئۆزىدە ئاۋۇ يەردە دېگىنىمىز بەسنىڭ ئۆزى شۇ. ئۆلگەن يېرىنىڭ ئۆزىدىن ئاللا تائالا ئىسراپىل ئەلەيھىسسالام ئىككىنچى سۇرنى تارتىپ، ئۇ چاغدا ھەر بىر بەدەننىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ما دۇنيادىكى روھنىڭ ئۆزى ئۇ يەرگە نېمە قىلغان، قوزغاي، پۈۋلەيدىغان گەپ، كىرگۈزىدىغان گەپ. كىرگۈزگەندىن كېيىن ئاندىكى ئىنسانلار، شۇ ئىنسانلار شۇ ما دۇنيادىكى قانداق شەكىلدە بولغان بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە شۇنداقچۇ قوپىدىغان گەپ. شۇ قوپۇشنىڭ ئۆزى نېمە دەيدۇ ئۇنى؟ بەس. شۇ دەيدۇ. يەنى ئىسراپىل ئەلەيھىسسالام شۇ ئىككىنچى سۇرنى تارتقاندىن كېيىن مۇشۇنداق تىرىلىپ قوپۇش دېگەن گەپنى ئۆزىگە، مانا بۇلار ئىشەنمەمدۇ؟ ئىشەنسۇن. بۇ نېمە؟ ھەق. مانا بۇ قايسى كۈندە، قايسى ۋاقىتتا بولىدۇ؟ بۇ لىيەۋمىن ئەزىم. ناھايىتى بۈيۈك بىر كۈندىچۇ بولىدۇ. بۈيۈك بىر كۈن ئۈچۈنچۇ بولىدىغان گەپ. يەنى چوڭ ۋەقە، ئەڭ كاتتا بىر كۈن بار. ئۇ كۈن قىيامەت كۈنى. قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە مانا ئاشۇ تىرىكنىڭكى ئۆلگەن ئۆزى تىرىك بولۇپ قوپۇپ قىلىدىغان بىر ئىش بار. مانا مۇشۇنىڭ ئىشەنمەمدۇ؟ مانا ئۇ كۈن قاۋۇ. ئۇ بۈيۈك كۈننىڭ ئۆزى شۇنداق بىر كۈنكى تۇرىدۇ ئىنسانلار رەببىل ئالەمىنگە. يەنى پۈتۈن كائىناتنىڭ ئىگىسى بولغان رەب تائالا بولغان زاتنىڭكى ئالدىدا ھەممە ئادەم ئاش ئەسكەردەك تىزىلىپ تۇرۇپ، تىزىلىپ ئۆزىنىڭكى ئاش نېمىسى بىلەن، خىلى بىلەن، ئۆزىنىڭكى مىللىتى ۋە خىلى بىلەن ئاش سەپ، سەپ، سەپ بولۇپ ئاللانىڭ ئالدىدا شۇنداق دۈپدۈز نېمە قىلغان گەپ، تۇرىدىغان گەپ. ھە، بىز ئەمدى نېمە قىلدۇق، يا ئاللا، مانا مەن شۇ كەلدۇق. مانا يا ئاللا دەيدىكى، مەن سىزنى ئەكەلدىم ئەمدى. ئاشۇنداق قورشاپ ئەكىپ، ھەممىنى مەھشەرگاھنىڭ ئۆزىگە ئەكەلدى، كېلىپ ھەممىسى تىك شۇ تۇرىدىغان گەپ. نېمىشقا تىك تۇرىدۇ؟ ئەمدى ئاللا تائالا نېمىشقا ئۇنداق قىلىدۇ؟ ئۇنداق قىلىش سەۋەب، مانا مەن سىلىگە مۇشۇنداق يەر شارىدىن ئىبارەت بولغان، مانا ئەڭ ئوبدان يەرنىڭ ئۆزىنى مەن سىلىگىچۇ ئاشۇنداق بەردىم. سىلى ئۇ يەردە مانا تۇغۇلۇپ، ئۇنىڭدىن كېيىن مەلۇم مۇددەت ياشاپ، ئۇنىڭدىن كېيىن ئۆلدۈڭلار. ئۆلگەندىن كېيىن شۇ ۋاقىت، شۇ يەرنىڭكى ئۆزىدە سىلەر نېمە ئىش قىلدىڭلار؟ دەپ مۇشۇ سوراقنى، مانا جاۋابنى ئېلىش ئۈچۈن، مانا ئۇنى سوراققا تارتىش ئۈچۈن، ئۇنى ھەر بىرسىدىن ئۆزى بىۋاسىتە ئاللا تائالا ئۆزى سوراش ئۈچۈن ئىنسانلارنىڭ ھەممىسى ئاشۇ ئاللانىڭ ئالدىدا مۇشتاق قانداقكى بىر ئەسكەر بىر ئادەمنىڭ ئالدى، باشلىقنىڭ ئالدىدا شۇنداق سەپ تۇرغاندەك ئىنسانلار شۇنداقچۇ سەپچۇ تۇرىدۇ. مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ كاتتا كۈن. مۇشۇ كۈننىڭ ئۆزىنى بۇلار ئىنكار قىلىپ، مۇشتاقچۇ ئىشەنمەي، مۇشتاق قوتامدۇ. جەزمەن بۇنى نېمە قىلسۇن؟ ئىشەنسۇنكى، جەزمەن نېمە بۇ؟ بولىدىغانچۇ كۈن. بۇنىڭدا نېمە ئۇ؟ شەكچۇ يوق. مانا يەقۇمۇن ناسۇ دېگەن گەپ. مانا ئىنسانلار تۇرىدۇ دېگەن گەپنىڭ ئۆزى، يەنى بۇ يەردە نېمە دېگەن گەپ؟ يەنى شۇ مەھشەرگاھنىڭ ئۆزىدە ھازىر دېگىنىمىزدەك، مانا مۇشۇ ئاللانىڭ ئالدىدا ئاللاغا جاۋاب بېرىش ئۈچۈن، جاۋاب بېرىش ئۈچۈن، ئاللا ئۇلاردىن جاۋاب ئېلىش ئۈچۈن، مانا سوراش ئۈچۈن ئۆرۈچۈ تۇرىدىغان گەپ. بۇ نېمە دەيدۇ؟ ئۇنى يەقۇمۇ دەيدۇ. شۇ يەقۇمۇ دەيدۇ. تۇرغاندىكى بۇنىڭكى مانا مەنىسى مۇشۇ. ئۇنىڭدىكى بۇنىڭكى تەپسىلاتى شۇ ۋاقىت ئۆزىدە مەھشەرگاھ تۇرغان ۋاقىت قانداق، قانداق بولىدۇ؟ بۇنىڭغا قارىتا پەيغەمبەر ئەلەيھىسسالام تۆۋەنكى ھەدىسى بۇنىچۇ دەيدۇ ئەمدى. ۋاي دېدى ئىبن ئابباس رازىياللاھۇ تائالا ئەنھۇما، ۋە تەقەتتەئەت بىھىمۇل ئەسباب دەپ شۇنداق نېمە قىلدى؟ دېدى. دەيدۇ ئەمدى. ۋە ئۈزۈلۈپ كېتىدۇ. شۇلارغا نېمىلەر، شۇ كۈنلەرنىڭ ئۆزىدە ئەسبابلار نېمە قىلىپ كېتىدۇ؟ ئۈزۈلۈپ كېتىدۇ. نېمىلەر؟ سەۋەبلەر. سەۋەبلەرنىڭ ھەممىسى تىتمۇ تىت ئۈزۈلۈپ، يەنى ئاغامچە دەيدۇ. بىر نەرسە، يەنە بىر نەرسە باغلاش ئۈچۈن، ئۇنىڭ ئۈچۈن باغلاپ مۇشۇنداق قىلغان گەپ. يەنى سەۋەبى دۇنيادا بولغان سەۋەبنىڭكى ھەممىسى دۇنيادا قىلىۋاتقان ئىشنىڭ ھەممىسى نېمە قىلدى بۇ يەردە؟ ئۈزۈلۈپ، ھەممىسى ئالاقە تىتمۇ تىت بولۇپ، بىر-بىرسىدىن ھېچقانداق ئالاقىسى يوق ھالەتتە، ھەتتاكى بىر-بىرسى دۈشمەن بولغان ھالەتتە شۇ بولىدۇ كۈندە دەيدۇ. دېگىنى ئەمدى، بۇ يەردە ئەسباب دېگەن نېمە دېسە، يەنى دېدى ئىبن ئابباس، بۇ يەردىكى ئەسباب دېگەن گەپنىڭ ئەل ۋۇسۇلات پىد دۇنيا. ۋۇسۇلات دېگەن نېمە؟ ۋۇسۇلەتتىن بولۇپ، بۇنىڭكى مۇپرىدى، ئۇنىڭ جەمئىسى ۋۇسۇلات. ۋۇسۇلات دېگەن گەپنىڭ ئۆزى نېمە؟ ۋەسەلە يەسىلۇ ۋەسلەن دېگەن گەپتىن چىقىدۇ، يەنى ئۇلىدى. نېمە دېگەن گەپ؟ ئۇلىدى دېگەن گەپ. يەنى ئۇلىغۇچى. يەنى دۇنيا نېمە ئۇلىغۇچى دېگەن گەپ بولغاندىكىن، يەنى ۋۇسۇلەت دېگەن گەپنىڭ ئۆزى ئىنسانلار بىر-بىرسى ئالاقە قىلىدىغان، ئالاقە قىلىپ بىر-بىرسىگە چاتىدىغان، مۇشۇ ئاغامچىدەك بىر-بىرسى ئالاقە قىلىپ مەنىۋى ۋە نېمە تەرەپتىن مۇشۇنداق چاتىدىغان بىر نەرسە شۇ بار، ئالاقە قىلىپ چاتىدىغان. شۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى ۋۇسۇلات، يەنى ئەسباب دەيمىز. دېگىنى، دۇنيانىڭ ئىچىدە پۈتۈن نېمىلەر بار؟ ئۇلانما نەرسە كېرەكلەر بار. مەسىلەن، ئەر ئايالغا، مانا ئايال ئەرگە، بالا ئاتىغا، ئاتا بالىغا، شۇنداق ئاتىنىڭكى ئاتىسى ۋە تۇغقانلار ۋە ئۇنىڭ ئاغىنىلەر. دېگەنلىكتەك مۇشۇ دۇنيادا بولغان پۈتۈن نېمىلەر بار، ئالاقىلەر، چېتىقلىق نېمىلەر بار، مانا چېتىلغۇ نەرسىلەر بار، ئالاقە بار. شۇ ئالاقىنىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ دۇنيادا ۋاي مېنىڭكى ئېرىم دەيدۇ، مېنىڭ خوتۇنۇم دەيدۇ، مېنىڭ بالام دەيدۇ، ما مېنىڭكى ئاتام دەيدۇ، ئاپام دەيدۇ، ئاكام، ئىنىم، سىڭلىم دېگەندەك، مېنىڭكى نېمەم، يېقىن قوشنام، مېنىڭ ئاغىنەم، جان دوستۇم دەيدۇ، مېنىڭ باشلىقىم دەيدۇ، يەنە بىر نېمىسى دەيدۇ، ھە، مېنىڭكى نېمەم دەيدۇ. مانا پۈتۈن دۇنيادىكى بولغان مۇشۇ ئالاقىنىڭكى ئۆزى شۇ كۈننىڭ ئۆزىدە ۋۇسلات دەيدۇ، يەنى ئەسباب دەيدۇ. بۇ كۈننىڭ ئۆزىدە ھەممىسى ئۈزۈلۈپ كېتىدىغان گەپ. ھەممىسى ئۈزۈلۈپ كەتكەن گەپ، بۇ يەردە ئاتىسى يوق، ئاپىسى يوق، ئايالى يوق، بالىسى يوق. ھەر ئادەم ئۆزى يالغۇز ھالەتتە بولۇپ، ھەتتاكى بىر-بىرسىگە نېمە قىلغان گەپ، ئۇ چاغ كۈننىڭ ئۆزىدە دۈشمەن بولۇپ كېتىدىغان گەپ. نېمىشقا؟ مانا مۇشۇ بولمىغان بولسا، ياكى بولمايدۇ، بالىنىڭ ئۆزى ئاتىسىغا، ئاپىسىغا ئاچچىقى كېلىپ، مانا مۇشۇ ئادەمنىڭ ئۆزى مېنى ئوبدان تەربىيەلەپ قويغان بولسا، مەن بۇ كۈنگە قالمايتتىم دەيدىغان گەپ. ئاتا-ئانىسى شۇ، ئۇ چاغنىڭ ئۆزىدە ئاتا-ئانىسى قوپۇپ، مانا مۇشۇ كۈن بولمىغان بولسا، مەن مۇنداق كۈندە قالمايتتىم. مانا مۇشۇنىڭكى سەۋەبىدىن مۇشۇنداق جاپا تارتتىم. مۇشۇنىڭ ئىشى ماڭا چۈشۈپ قالارمۇ؟ ئەر ئايالغا، ئايال ئەرگە، بالا ئاتىغا، ئاتا بولغان نەرسە بالىلىرىغا مۇشۇنداق چۈشۈپ دەيدىغان گەپ. ئاغىنىلىرى، سەپداشلىرى، بىر يەردە تۇرۇۋاتقان ئاشۇ كىشىلەرنىڭ ھەممىسى شۇنداق دېگەن گەپ. مۇشۇ ئادەم بولمىغان بولسا، بەلكىم مېنىڭ ئىشىم ياخشى بولاتتى بولارمۇ؟ نېمە بولۇپ كېتە مۇشۇنىڭ ئارىلىشىپ ھەممىنى كۆردى يا، ئۇقتى يا. ئۇققاندىن كېيىن ئۇ يەردىكى ئاغىنە كىم بىلەن نېمە بولدى، قانداق، مانا مۇشۇ خاتا، توغرا ئىشنى ھەممىنى شۇ ئۇقۇپ بولغان گەپ. ئۇقۇپ بولغاندىن كېيىن بۇ ئىككى ئېتىبار بىلەن ئىنسانلارنىڭ ھەممىسى بىر-بىرسىگە دۈشمەن بولۇپ، بۇ يەردىكى تۇغقىنى يوق، ئېرى يوق، مۇنداق دەيدىغان ئېرىم، بالىلىرىم دەيدىغان پۈتۈن ئالاقە، ئاغىنەم دەيدىغان، باشلىقىم دەيدىغان بۇ ئالاقىنىڭكى ھەممىسى نېمە قىلغان گەپ، ئۈزۈلۈپ كېتىدىغان گەپ. يوق. يوق. بۇ نېمە دەيدۇ شۇڭا قۇرئانى كەرىمدە؟ ۋە تەقەتتەئەت بىھىمۇل ئەسباب. مۇشۇنداقچۇ دەيدۇ. ئۇ قىيامەت كۈنىدە شۇنداقچۇ بولىدىغان گەپ. شۇڭا يەۋمە يەفىررۇل مەرئۇ مىن ئەخىھى دېگەن گەپنىڭ ئۆزى، مانا ئايەتتىن شۇچۇ، شۇچۇ، شۇندىن نېمىدۇ ئۇ؟ ئىبارەت. شۇڭا قۇرئانى كەرىمدە، ئەل ئەخىللاۋ يەۋمەئىزىن بەئزۇھۇم لىبەئزىن ئەدۇۋۋۇن ئىللەل مۇتتەقۇن. ئىللەل مۇتتەقىن. مانا سىرداش، ما دۇنيادىكى سىرداش دوستنىڭ ئۆزى، مانا شۇ قىيامەت كۈنى ئۆزىدە بىر-بىرسىگە نېمە؟ دۈشمەن. ما دۇنيادا ۋاي ئاغىنەم، ۋاي دوستۇم، ۋاي جان جىگەر دېگەن بىلەن شۇ ۋەقەنى ئۆزى كۆرگەن ۋاقىتتا بىر-بىرى دۈشمەن بولۇپ قالدى. ما كۈنى، مۇشۇ كۈنى ئارىلاشمىغان بولسام ياكى مۇنداق قىلغان بولسام، مۇنداق ئىشقا چىقىپ قالمايتتىم. مۇشۇنىڭ سەۋەبى بىلەن بولدۇم دەپ بىر-بىرسى ئۆچ بولۇپ، دۈشمەن بولۇپ، شۇنداق ئېغىر كۈنگە چۈشۈپ قالغانلىقى ئانىڭدىن كۆرۈپ مۇشۇنداق بولغان گەپ. لېكىن مۇتتەقىلەرچۇ ئۇنداقچۇ ئەمەس. دېگەن نېمە بار؟ ئايەتتە بار. ئەمدى يەۋمە يەفىررۇل مەرئۇ دېگەن گەپ مانا بۇ ئايەتتىمۇ، مەن ئەر-ئايالدىن، ئايال-ئەردىن، مانا ئاتا-ئانىسىدىن، بالا تۇغقانلىرىدىن، ئاغىنە، ئاكا-ئىنىسىدىن ھەممىدىن قاچىدىغان گەپ. دۈشمەن بولۇپ. نېمە، مۇشۇ كۈنى شۇ بولۇپ قالدىم دەپ. ئۇ كۈن شۇ، شۇ كۈن. ئۇنى نېمە دەيمىز ئۇنى؟ شۇ كۈنى بولغان ئالاقە ھەممىسى بار، دۇنيادا بولغان ئالاقىنىڭ ھەممىسى يوقاپ كېتىدۇ. يوق. قاچىدىغان گەپ دەيدۇ. ئىبن ئۆمەر رازىياللاھۇ تائالا ئەنھۇمادىن رىۋايەت قىلىنىدۇ. بۇ كىشى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن رىۋايەت قىلىدۇ. پەيغەمبەر دېدى، يەۋمە يەقۇمۇن ناسۇ لىرەببىل ئالەمىن دېگەن گەپ. يەنى شۇ كۈندە ئىنسانلار رەب تائالاغا، پۈتۈن ئالەمنىڭ ئىگىسى بولغان رەب تائالاغا نېمە قىلغان گەپ؟ ئۆرۈچۈ، تىكچۇ تۇرىدىغان گەپ. ئەسكەردەك تۈپتۈز مۇشۇ نېمە قىلغان گەپ؟ تۇرىدىغان گەپ. تۇرىدۇ دېدى. تۇرغان ۋاقتىدا نېمە ئىش بولدى دەيدۇ. ئەمدى ئۇ تۇرغان ۋاقتىدا ئاللا تائالا ئۆزى بىۋاسىتە ئۆزى سوراق قىلغاندىن كېيىن، مانا ئۇ مەھشەرگاھنىڭكى ۋاقتى ناھايىتى ئۇزۇن. 50 مىڭ يىل، 500 مىڭ يىل دېگەنلىدەك، ئاشۇنداق ۋاقىت بىر، بىرلەپ بىردىن ھېساب ئېلىپ، مانا ئۇ يەردە تەرجىمان كەتمەي تۆۋەن دېيىلىدۇ. ئۇ يەردە، ما، ئاللا مېنىڭ گېپىمنى ئۇققان ئۇ ئەمەس. ئاللا تىل كەتمەيدۇ، تەرجىمانچۇ كەتمەيدۇ. بىۋاسىتە بىردىن بىردىن سورىغاندىن كېيىن، مانا بۇ ئېتىبار بىلەن ناھايىتى ئۇزۇن ۋاقىت كېتىدۇ. ئۇزۇنچە ۋاقىت كېتىدىغان گەپ. ئۇزۇن ۋاقىت كەتكەندىن كېيىن ئۇ ۋاقىتنىڭ ئۆزىدە مانا قۇياشنىڭ ئۆزى ئۆزىنىڭكى ھازىرقى، نېمە، 150 مىليون كىلومېتىر يىراق تۇرمايدۇ. ئوربىتىدىن چۈشۈپ، جەزمەن رىۋايەتكە ئاساسەن، ئىنساننىڭ بېشىدا نەيزۇيى قېلىپ قالىدۇ. يا بىر قانچە كىلومېتىر قېلىپ قالىدۇ. قېلىپ قالغاندىن كېيىن ئۇ چاغدا يەر شارىنىڭ ئۆزىدە ھېچقانداق تاغ، سايە سايىدايدىغان يا تاغ، يا دەرەخ، ياكى ئېگىز بىنا دېگەنلىدەك يا ئويمان، يا چوڭقۇر دەيدىغان بىر نەرسە يوق. ھەممىسى تۈپتۈز بولۇپ كېتىدىغان گەپ. قانداقكى شەرقنىڭ ئۆزىدە بىر تۇخۇم قويغان بولسا، غەربتە تۇرۇپ بۇنى كۆرىدىغان ھالەتكە كېلىپ قالغان گەپ. ئۇ يەردە ھېچقانداق بىر نەرسە يوق. شۇ ۋاقىت قانداق بولىدۇ دېسە، مانا پەيغەمبەر ئەلەيھىسسالام دەيدىكى، تۇرىدۇ، ئۇلارنىڭكى بىرى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە رەب تائالانىڭ ئالدىدا شۇنداق تۇرغان ۋاقتىدا نەچچە مىڭ يىل ئۆزىنىڭكى تەرىنىڭ ئىچىدە تۇرىدۇ. نېمىگىچىلىك؟ ئۆزىنىڭكى ئىككى قولىنىڭكى، ئىككى قۇلىقىنىڭكى يېرىمى كەلگۈچىلىك. ئىنسانلارنىڭ ئۆزى شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە قانداق بولغان گەپ ئەنە؟ ئاشۇ تەرلەپ، كۈن ناھايىتى ئىسسىق، ئادەم بەك جىق، مانا ئادەم جىق يەرنىڭ ئۆزى نېمە بولدى؟ ئىسسىق بولۇپ كېتىدۇ. تىقمۇ تىقماق. كۈننىڭكى، يېقىنقى بىر ئىسسىق بىلەن بىللە، ئۇنىڭكى ئىنسانلار بىر يەرگە ناھايىتى يېقىن ھالەتتە ئاشۇنداق ناھايىتى زىچ، ئانداق ھالەتتە تۇرسا تېخىمۇ ئۇ يەردە ئىسسىپ، تېخىمۇ ئۇ يەردە نېمە ئۈچۈن قىزىق بولۇپ، بۇنىڭدا ئىنسانلارنىڭ ئۆزى تەرلەپ، شۇ تەرنىڭ ئۆزى چۆكۈپ، ھەتتاكى ئىنسانلارنىڭكى قۇلىقى كەلگۈچە تەرنىڭ ئىچىگە تۇرۇپ كېتىدىغان گەپ. ئاشۇ نېمە قىلىدىغان گەپ؟ تۇرىدىغان گەپ. يەنى قۇرئانى كەرىمدىكى يەۋمە يەقۇمۇن ناسۇ لىرەببىل ئالەمىن دېگەن يەقۇمۇنىڭ مەنىسى شۇ، مانا مۇشۇ. تۇرىدۇ دېگەنلىكىنىڭ ئۆزى، ما دۇنيادىكى تۈپتۈز، ھېچقانداق جاپا مۇشەققەت يوق. مۇشۇ ھالەتتە تۇرىدۇ دېگەن گەپ ئەمەس. ئاشۇنداق جاپا مۇشەققەت ھالىتىدە تۇرىدىغان گەپ. تەرلەپ كېتىپ قالغان، سېسىق تەرلەۋاتقان، ما بىر نەرسە قۇسۇۋاتقان، مۇشۇنداق قىلىپ ئاشۇنداق تۇرىدىغان گەپ. بۇ ھەدىسى مانا مۇشۇ. ئەمدى يەنە ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. تەرلەيدۇ ئىنسانلار قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ تەرلەيدۇ. قايسى ۋاقىتتا؟ يەنى رەب تائالانىڭكى ئالدىدا سوراق تارتىلغان ۋاقىت ئۆزىدە. بىر-بىرلەپ سوراق تارتىپ، ئاشۇ نەچچە مىڭ يىل ساقلايدىغان گەپ. ساقلىغاندىن كېيىن بەك ئۇزاپ كەتتى دەپ، ئاندىن كېيىن بۇ ئىنسانلار شۇ يەردە دېيىشىپ، شۇڭا قانداق قىلىمىز؟ ۋاي، بىزنىڭ ئاتىمىز بولغان ئادەمنى قېشىغا بېرىپ باققىلى دەيدۇ ئەمدى. باشقا ھەدىسلەر سۆزلەر. ئۇنىڭدىن كېيىن ئادەم ئەلەيھىسسالام، مەن بۇ ئىشنى قىلالمايمەن دەيدۇ. ئۇنىڭدىن كېيىن نۇھ ئەلەيھىسسالام كېلىدۇ. ئۇنىڭدىن كېيىن مۇسا ئەلەيھىسسالام، ئىبراھىم ئەلەيھىسسالام قېشىغا كېلىدۇ. مۇسا ئەلەيھىسسالام قېشىغا، ئىسا ئەلەيھىسسالام قېشىغا، ئەڭ ئاخىرى مۇھەممەد ئەلەيھىسسالام كىرگەن گەپ. مانا مۇشۇنداق ئۇزىراپ كەتتى، ئاللا تائالاغا بىر دېسەڭ، بىزگە بىر رەھمەت قىلىپ، ما ئىشنى ئىشتىگىرەك تۈگىتىپ، دوزاخ كىرگەن دوزاخ مۇشۇنداق كىرىپ كەتسەم بولدى، بەك تۇرالمىدۇق ما يەردە، دەپ ئاشۇنىڭ ئۈچۈن ئىلتىجا قىلىپ، مانا شاپائەت تەلەپ قىلىپ دەيدىغان گەپ. دېگەندىكى شۇڭلار ئۇزۇن مۇددەت تۇرۇپ ئۇ يەردە تېخىمۇ ئادەم دېگەن ناھايىتى جىق. ئاشۇ چېكەتكىدەك، چېكەت قانداقكى، مانا ئۇ يەر بۇ يەردىكى چېكەت ئاپىتى بولغان بولسا كۆرىمىز يەنە. ئاشۇنداق، ئاشۇ نېمە، ئاشۇنداق جىق بولغان گەپ. بولۇپ كەتكەندىكى شۇ ۋاقىت ئۆزىدە، مانا قۇياشنىڭ ئۆزى ئەڭ يېقىن كەلگەندىكى بۇ ئىسسىقلىق، ئۇنىڭدىن باشقا قۇياشنىڭكى ئۆز ئادەمنى زىچ ئاشۇنداق بولۇش ئېتىبارىدا ئاندىن كېيىن ئىنسانلار شۇ ۋاقىت ئۆزىدە كېتىدۇ، قىيامەت كۈنى ئۆزى تەرلەپ كېتىدۇ. ھەتتاكى كېتىدۇ، بۇلارنىڭكى تەرىنىڭكى ئۆزى زېمىنغا يەتمىشكە سىڭىپ كېتىدۇ دەيدۇ. بىكار تۇرماي تېلىپ. شۇ تەرنىڭ ئۆزى بىر-بىرسىگە ئارىلىشىپ، ئاش قىلغان تەرنىڭ يەنە ئۇ تەرنىڭ ئۆزى نېمە بولۇپ، ئاش يەرنىڭ تەختىگە سىڭىپ، مۇشتاقچۇ بولۇپ كېتىدۇ. ۋەيلا يۈگەن بولىدۇ بۇ تەر، ئۇلارغىچۇ يۈگەن بولىدۇ. يۈگەن بولىدۇ دېگەن ئەلجەمە يۇلجۇم، لۇجام دېگەن نېمە؟ يۈگەن. نېمە ئاتنىڭكى ئاغزى سالىدىغان. ئۇنداق بولغاندىكىن ما يەر تەرنىڭ ئۆزى ئۇلار يۈگەن بولىدۇ دېگەن گەپ. شۇ تەرنىڭ ئۆزى ئىنسانلار، ئاغزى كەلگۈچە، يۈگەن كەلگۈچە مۇشتاقچۇ، شۇ نېمە قىلىدىغان گەپ، تەرنىڭ ئىچىدە تۇرىدىغان گەپ، چۆكۈپ كېتىدۇ. مۇشۇ تەرنىڭ ئىچىدە تۇرىدۇ. ھەتتاكى يېتىدۇ، بۇ تەرنىڭ ئۆزى ئۇلارنىڭ قۇلاقلىرىغىچۇ يېتىدۇ. قۇلاقلارغا يېتىپ مۇشۇ كەلگۈچە تەرنىڭ ئىچىچۇ نېمە قىلىدىغان گەپ؟ تۇرىدىغانچۇ گەپ. مانا ئۇ يەۋمە يەقۇمۇن ناسۇ لىرەببىل ئالەمىن. يەنى رەب تائالانىڭ ئالدىدا شۇنداق تۇرغان ۋاقتىدا مەۋقۇپنىڭ ئۆزىدە مەھشەرگاھدا مانا مۇشۇنداق نېمە بولىدۇ؟ ئىشلارچۇ بولىدۇ. دەپ مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا شۇنداق نېمە قىلدى؟ بۇنى دېدى. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام يەنە باشقا ھەدىسنىڭ ئۆزىدە بەزى ئىنسانلارنىڭ ئۆزى شۇ مەھشەرگاھنىڭ ئۆزىدە ئىمام بۇخارىي ئىككى ھەدىس كەلتۈرىدۇ. بۇ توغرۇلۇق. ئەمما باشقا ئىمام مۇسلىم ۋە تىرمىزى، نەسەئىي دەيۋاتقان قالغان مۇھەددىس ئالىملارنىڭ ھەدىسلىرىدە دېيىشىچە، ئومۇمىي مەزمۇنىدا بەزى ئادەملەرنىڭ ئۆزى شۇ ۋاقىت ئۆزىدە ئاللا تائالانىڭكى ئالدىدا تۇرۇپ، مانا ھەقىقىي مۆمىن، تەقۋا كىشىلەرنىڭ ئۆزى بۇ، بۇنداق بىر ئىشقا چۈشۈپ قالمايدۇ. پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن كېيىن باشقا ھەدىسكە ئاساسەن. ئۇلار نېمە؟ ھەقىقىي تەقۋا، مۇتتەقى كىشىلەر بولغان بولسا، يەنە پەيغەمبەر ئەلەيھىسسالام يۇقىرىدا دېگەن يەتتە ئادەمنىڭ ئۆزى سايىدە تۇرىدۇ. ئۇنىڭدىن باشقا يەنە بىر قانچە ئادەمنىڭ سايىدە تۇرىدىغانلىقى بار. مانا ھەقىقىي تەقۋا، مۇتتەقى، مۆمىن بولغان كىشىنىڭ ئۆزى قىيامەت كۈنىدە ئازابتىن ساقلىنىپ قالىدۇ دېگەن مەزمۇندا نېمە بار؟ ئايەت نېمىلەر؟ ھەدىسلەرچۇ بار. بۇنىڭغا ئاساسەن ئۇلارغا بۇ ئىشچۇ بولمايدۇ. بۇ ئىشچۇ بولمايدۇ. ئەمما ئۇنىڭدىن باشقا كاپىر ۋە مۇناپىقلارنىڭ ئۆزى، مانا گۇناھكار ئەگەر تۆۋە قىلىپ نېمە قىلغان بولسا، شۇ ۋاقىتنىڭ ئۆزىدە بۇلار شۇنداق ئازاب ئوقۇبەتكىچۇ قالىدۇ. قالغاندىكى ئېچىلىش. مانا بۇ ھەدىسنىڭ ئۆزىدە دېيىشىچە، پەيغەمبەر ئەلەيھىسسالام بەزى ئىنسانلارنىڭ ئۆزى ئۆزىنىڭكى مۇشۇ ئوشۇق كەلگۈچىلىك ئاشۇ تەرنىڭ ئىچىدە تۇرىدۇ. بەزەنلەر تىزى كەلگۈچىلىك، يەنە بەزەنلەر مۇشۇ كىندىكى كەلگۈچىلىك، بەزەنلەر كۆكسى كەلگۈچىلىك، بەزەنلەر ئەمچەك كەلگۈچىلىك، بەزى بوينىغا، بەزەنلىرى مانا ئاغزى يۈگەن سېلىنغاندەك، بەزىلەر قۇلاق كەلگۈچىلىك، ھەتتا بەزەنلىرى ئۇ تەرلەرنىڭ ئىچىدە نېمە قىلىپ كېتىدۇ؟ سىڭىپ كېتىدۇ، چۆكۈپ كېتىدۇ. ئەمدى بۇ چۆكۈشنىڭ ئۆزى بۇنداق نېمە ئۈچۈن بولىدۇ؟ ھەممە ئىنسانلارنىڭ ئۆزى يەنە بىر تەرەپتە بىرسى نېمە؟ ئېگىز، يەنە بىرسى قىسقا. نېمە؟ بەزى ئادەملەر پاكا، بەزى ئادەم ئېگىز. بەلكىم شۇنداق بولۇشى مۇمكىن. ياكى بولمايدۇ، ئۇ ئادەمنىڭكى ما دۇنيادا ئۆتكەزگەن جىنايەت، ھارام، خاتا ئىشنىڭكى سەۋەبىدىن بەزى ئادەمنىڭ ناھايىتى ئاز، بەزى ئادەمنىڭ نېمە؟ ناھايىتى نېمە بولىدۇ؟ نورمال. بەزى ئادەم نېمە؟ ناھايىتى، بەزى ئادەم ناھايىتى جىق، ناھايىتى ئېغىرچۇ بولىدۇ. ئاشۇ كاپىرلارنىڭ ئىشىنىڭ ئۆزىمۇ، مۇناپىقلارنىڭ. مانا بۇ ئېتىباردا بۇ تەرنىڭ ئۆزى مانا ئاشۇنداق ھالەتتىچۇ بولىدۇ. شۇڭا بەزەنلىرى تىزى كەلگۈچىلىك، بەزەنلىرى كىندىكى كەلگۈچىلىك، بەزەنلىرى كۆكسى كەلگۈچىلىك، بەزەنلىرى مانا بوينى كەلگۈچىلىك، بەزەنلىرى مانا ئاغزى كەلگۈچىلىك، بەزەنلىرى قۇلاقنىڭ بولۇشىنىڭ ئۆزى، بۇ تەرنىڭ ئۆزى ئاشۇنداق چۆكۈپ كېتىشى، ئاشۇ دۇنيادا قىلىۋاتقان ئاشۇ يامان، ھارام ئىشلارنىڭكى سەۋەبىدىن قانچىلىك بولغان بولسا، ئۇ تەرنىڭ ئۆزى شۇنداق تەرلەپ، شۇنداق ھالەتتە قىينىلىپ، مۇشۇ دوزاخقا كىرمەي تۇرۇپ، مانا مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. بولغاندىن كېيىن ئۇلار نېمە دەيدۇ ئاندىن كېيىن؟ بىز ما يەردە تۇرالمىدۇق. ئەگەر يەنە باشقا رىۋايەتتە بار. يا ئاللا، بىزنى دوزاخقا ئەكىرىۋاتسا ئەكىرىۋەتكىن. بۇ يەردە بىز چىداپ تۇرالمىدۇق دەيدىغان گەپ. يەنى دېمەك، قىيامەت بولدى، ئۇ دۇنيا كەتتۇق دېگەن گەپنىڭ ئۆزى بەزى ئادەملەر خاتا چۈشىنىش سەۋەبىدىن ھەم ئۇنىڭغا ئىمان ئېيتمىغانلار مەن قۇتۇلۇپ كېتىمەن دەپ ئۆزىنى ئۆلتۈرۈۋالىدىغان. مانا ئۆزىنى ئېتىۋالىدىغان مۇشۇنداق ئىشچۇ بار. يەنى ئۆلدۇق دېگەن گەپ رەسمىي 2 مېتىر، 2 مېتىر ئۇزۇنلۇقتىكى، 50 سان كەڭلىكتىكى، يەنى تۇتۇلدۇق دېگەن گەپ. مۇنداق چۈشىنىمىز بىز. ما دۇنيا نېمە؟ ئەركىن دۇنيا. قانداق قىلسىمۇ ئۆزىنىڭ ئىختىيارى، ئاللا شۇلار بېرىۋاتتى. شۇنىڭغا قارىتا ئاندىن كېيىن، ئەگەر قانداق قىلسىڭىز مەيلى، ئەمما ھەق بىلەن ناھەقنى بىلىدىغان بىر كۈچنى، بىر كىشىنى ئەۋەتتىم. سىز ئۇنىڭغا دېسىڭىز قۇتۇلۇپ قالىسىز، بولمىسا، ما دۇنيا ئەركىن ياشىۋالىسىز. شۇ بۇ دۇنيانىڭ ئۆزى نېمە دەيمىز؟ كاپىرلارنىڭكى جەننىتى، مۇئمىن مۇسۇلمانلارنىڭ نېمىسى ئۇنى دوزىخى دېيىشلىك سەۋەبچى مانا شۇنىڭدىن نېمە ئىبارەت. ئۇنچىۋالا نېمە ئەمەس ئۇ، دۇنيادىكى، ئۇ دۇنيادا بولۇۋاتقان، ئۇ مەھشەرگاھتىكى بولۇۋاتقان ئىش ئاددىيچۇ ئەمەس. مانا بۇ. مانا پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭكى بەزى ھەدىسىدە ئاشۇنداق بولىدۇ، ھەتتاكى مۇشۇنداق تەننىڭ ئىچى غەرق بولۇپ ئېقىپ كېتىدىغان ئاشۇنداق كىشىلەر بار دەيدۇ. مانا ئۇ كۈننىڭ ئۆزىدە، مانا ھەقىقىي مۇئمىن، مانا ئاشۇ پەيغەمبەر ئەلەيھىسسالامنىڭ دېگەندەك، مانا ئاللا تائالا قۇرئانى كەرىم دېگەندەك ئاشۇنداق ھەقىقىي تەقۋا بولۇپ ئەمەل قىلىپ، مانا مۇنداق كىشىكەن بولسا، بۇ ئىشلارنىڭ ئۆزى ئۇلارغىچۇ بولمايدۇ. ئۇلارغىچۇ بولمايدۇ. بابۇل قىساسى يەۋمەل قىيامەتى. بۇ قىساس ئېلىشنىڭكى ھەق ئىكەنلىكىنىڭكى نېمىسىدۇر ئۇ؟ ھەق ئىكەنلىكىنىڭكى بايان قىلىشنىڭ بابىدۇر قىيامەت كۈنىدە. قىيامەت كۈنىدە بىر-بىرسىدىن نېمە ئېلىش؟ قىساس ئېلىش. يەنى ئاللا تائالانىڭكى ئۆزى قىساس ئېلىپ بېرىشنىڭ ئۆزى نېمە ئۇ؟ ھەق. بىز بۇ بابنىڭ ئۆزىدە مۇشۇنىڭ ئۈستىدە نېمە قىلىمىز ئۇنى؟ مۇشۇنىڭ ئۈستىدە توختايمىز، دەيدۇ ئەمدى ئىمام بۇخارىي. ئەمدى قىساس دېگەن نېمە؟ ئەسلى قىساس دېگەن گەپنىڭ ئۆزى ئەرەبچە تىلنىڭ ئۆزىدە قەسسە يەقۇسسۇ قەسسەن دېگەن گەپ قەتە دېگەن مەنىدە. قىرقىدى، كەستى دېگەن نېمىدە؟ مەنىدە. يەنى بىر نەرسە قاچىدا بىر نەرسە كەلگەن پىچاق كەسكەن بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئەرەبچە قەس شۇ دەيدۇ. بۇ قىساس دېگەن گەپنىڭ ئۆزى نېمە قىلىش؟ ئۇنى كېسىش. يەنى كېسىلگەن نەرسە بولغان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ قىساس. شۇ دەيدۇ. بۇ نېمىشقا ئۇنداق؟ ئۇنداق بولۇپ كېسىلگەن نەرسە كېرەكنىڭ ئۆزىنىڭ بۇ نېمە ئۈچۈن بۇنى، بىر ئادەم زۇلۇم قىلىپ، ئاشۇنداق بىر نەرسە ئېلىۋەرگەن بولسا، ئۇنىڭغا جازا يۈرگۈزۈپ، ئۇنىڭدىن ئۇ ھەققىنى ئالغان بولسا، بۇ نېمە ئۈچۈن ئۇنى قىساس دەيمىز دېسە، چۈنكى بۇ ئادەم ئۇنىڭدىن ئاشۇ ئۆزىنىڭكى ھەققىنى، ئاشۇ پىچاقنى، پىچاق بىلەن يا قاچا كېسىپ ئالغاندەك ئۆزىنىڭ ھەققىنى ئانىڭدىن يا ھاكىمىيەت ياكى باشقا كىشىنىڭ ئۆزى ئۇنىڭدىن ئېلىپ بېرىدىغان گەپ ياكى ئۇ كىشىنىڭ ئۆزى ئېلىپ بېرىدىغان گەپ. ئالىدىغان گەپ. مەن ئۆلتۈرسەڭ ئۆلتۈرىمەن، چاپساڭ چاپىمەن، مەن كەسسەڭ كېسىمەن. مانا ئۆلتۈرگەندىن كېيىن مەن ئۇنىڭغا ئوخشاش سېنى قىرقىپ، كېسىپ، ئىككىمىز ئوخشاش بولىمىز. قانداق؟ سەن ئۆلتۈردۈڭ، مەنمۇ ئۆلتۈردۈم. سەن بۇلىدىڭ، مەنمۇ بۇلىدىم. سەن چاقتىڭ، مەنمۇ چاقتىم. سەنمۇ كەستىڭ، مەنمۇ كەستىم. ئۇنداق بولغاندىكىن بۇ نېمە بولغان بولدى؟ بۇ ئادەمنىڭ ئۆزى، ئۆزى ئادەم، يەنى ئۆزىنىڭ ھەققىنى ئېلىۋالغاندىن كېيىن، ئۆرۈلەپ كەتكەندىن كېيىن، ئاپىرىپ ئۆلگەن نەرسە مانا ئۆلتۈرۈپ قالغاندىن كېيىن، ئۇنى ئاپىرىپ ۋەلىنىڭ ئىگىلىرى ئانى كېسىپ قىساس ئېلىپ، ئۇنى ھاكىمىيەت تەرىپىدىن ئۆلتۈرۈپ مۇشۇنداق قىلغان گەپ. ئۇنىڭ ئۈچۈن شۇ ئوخشاش بولدى. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇنى نېمە دەيدۇ؟ قىرقىپ ئالغاندىن كېيىن ئۇنىڭ نېمىسىنى، ئۇنىڭ ئۈچۈن قىساس دېگەنچۇ گەپ بولدى. يەنە بىر تەرەپتىن قىساس دېگەن گەپنىڭ ئۆزى ئەسلى، ئىختىساس دېگەن گەپنىڭ ئۆزى تەتەببۇ دېگەن گەپ، تەتەببۇ دېگەن گەپنىڭ ئۆزى ئەگىشىش. يەنى نېمە دېگەن گەپ؟ قىساس مەقتۇلنىڭكى ئۆزى، زۇلۇمغا ئۇچرىغان ئادەمنىڭ ئۆزى، ئۆزىنىڭكى ھەققىنى ياكى ئىگىلىرى ھەققىنى ئېلىش ئۈچۈن، زالىم قاتىلنىڭ ئارقىدىن ئىزدەپ يۈرۈپ، مېنىڭ نېمە قىلىپ بەر، ھەققىمنى ئېلىپ بەر دەپ، ئىز قوغلاپ، ئاشۇنداق ماڭغانلىقى ئۈچۈن، بۇ ئېتىبار بىلەن نېمە دېدۇق ئۇنى؟ نېمە دېدۇق ئۇنى؟ قىساس دېگەنچۇ، نېمىچۇ شۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ قىساسنىڭ ئۆزى، مانا قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە زالىمدىن ئاللا تائالا مانا ئاشۇ مەزلۇمدىن، مەزلۇمغا زالىمدىن قىساس ئېلىپ بېرىشى ئۆزى نېمە ئۇ؟ ھەق. قىيامەت كۈنى شۇ ئىشچۇ بولىدۇ، ما دۇنيادا ئالالمىغان بولسا. بۇ نېمە ئۇ؟ راست. بۇ نېمە بولىدۇ؟ راست بولىدۇ. ئەمدى بۇ قىساسنىڭ ئۆزى، مانا بۇ نېمە ئۇ؟ قىساسنىڭكى ئۆزى، ما بىر ئادەم ئۆزىنىڭكى كۈچى بىر نەرسىگە قاراپ ئۇنى بوزەك ئېتىپ ئانى قىلغان بولسا، بۇنىڭغا قارىتا بۇ ئادەم مېنىڭ كۈچۈم بار دەپ ئۇنى ئالغان بولسا، ئۇ چاغ باراۋەر بولىدۇ. ئۇ چاغ باراۋەر بولۇپ، ئاندىن كېيىن ئۇ چاغنىڭ ئۆزىدە بۇ ئادەمنىڭكى ئاچچىقى ۋە ئۇ ئادەمنىڭكى ۋىجدانى غەزىپىچۇ يانىدىغان گەپ. ھەم ئىككىسى ئوخشاش بولۇپ راھەتلىنىدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئاندىن كېيىن نېمە بولىدۇ؟ بۇنىڭدا ھاياتچۇ بولىدۇ. شۇڭا قۇرئانى كەرىمدە نېمە دېدى ئاللا تائالا؟ ۋەلەكۇم فىل قىساسى ھاياتۇن يا ئۇلۇل ئەلباب دېگىنى شۇ. سىلەر ئۈچۈن قىساس ئېلىپ مۇشۇنداق ياشاشتا ھاياتى دۇنيادا نېمە بار دېگۈزە ھايات بار دېدى. ئەگەر قىساس ئالمىساڭلار، سىلەرگە بۇ دۇنيادا نېمە يوق؟ ھايات يوق. ئۆلۈم بار. ئۆلىسىلەر دېدى، بوزەك قىلىپ. داۋاملىق ئاشۇ ھېلىقى نېمىلەر، ھېلىقى ئەسكى گۇيلار، زالىم گۇيلار، دىكتاتور گۇيلارنىڭ ئۆزى داۋاملىق سېنى ئۆلتۈرۈپ، يوق قىلىپ، نەسلىڭنى، بەلۋاغنى، ھەممىنى يوق قىلىپ مۇشۇنداق قىلىدۇ. ئەمما سىلەر بۇنىڭغا قارشى، رەسمىي قارشى تۇرۇپ، ئۇنىڭكى ئۆزىگە مانا قانداق شۇنداق قىلىمەن دەپ، ئاشۇ قولىغا قورال ئېلىپ، ئۇنىڭ قارشى سېنى ئۆلتۈرۈپ، ئۇ قارشى تەرەپنى ئاشۇنداق سۈرگۈن قىلىپ، ئۆلتۈرۈپ، كېسىپ ئاشۇنداق قىلساڭلار، ئۇنى قانداق قىلىدۇ ئۇلار؟ ھە، ما ئادەم جانىۋار ئەمەسمۇ؟ ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەم ھۇجۇم قىلساقچۇ بولمايدىكەن، دەپ ئاندىن كېيىن بۇ ئادەمنى قېلىپ قالغان ئادەمگە ۋە بۇلارنىڭ پەرزەنتى كەلگۈسى پەرزەنتىگە نېمە بولىدۇ؟ ھايات بولىدۇ. بولمىسا شۇ، ئۇ ئىشقا ئۇرۇشقا ئۇچقاشمىغان ئادەملەرگە ھايات بولغان گەپ. بولمىسا قانداق قىلىپ بىر-بىرلەپ تۇتۇپ، ئاشۇ ئېزىپ، يوق قىلىپ، مۇشۇنداقچۇ قىلغان گەپ. شۇڭا ئاللا تائالا بۇ قىساس ئېلىشنىڭ ئۆزىدە بۇ مۇئمىن مۇسۇلمانلارغا نىسبەتەن ئەڭ مۇھىم ئىشنىڭ قاتارىدىنچۇ ھېسابلىدى. بۇنى ئۆتكۈزۈشكە بولمايدۇ. نېمىشقا؟ ئۆتكۈزۈۋاتقاندىن كېيىنلا ئۇ زالىملارنىڭ ئۆزى بۇنى توختاپ قالماي، سېنى تېخىمۇ ئۆلتۈرۈپ، ئاندىن كېيىن سىلەر بۇ دۇنيادا ياشاشماس ھالەتكە كەلىۋاتقان. ئۆلتۈرۈۋاتقان گەپ. مانا بىزنىڭكىدەك. بىزنىڭكى ئۆزىمىزمۇ شۇ باستۇرۇپ كەلگەن شۇ كاپىرلارنىڭ ئۆزىگە قارشى بىر ھۇجۇم قىلىپ، يەنى جىھاد قىلىپ، ئۇرۇش قىلماي مۇشۇنداق تۇرغاندىن كېيىن بىز نېمە بولدۇق ئاندىن كېيىن؟ بىز بۇ قىساسنى ئالمىغاندىن كېيىن بۇلار ئۆزىنىڭ ئىختىيارى بىلەن بىزنى قانداق قىلىپ نەچچە مىليون ئادىمىمىزنى ئۆلتۈرۈپ، كېسىپ، سولاپ، مانا ئاشۇنداق ئېزىپ، مۇشۇنداق خارلاپ، ئاشۇنداق قىلغاندىن باشقا بىزنىڭكى ھېچقانداق بىر نەرسىنى قويمىدى. قانداق؟ جېنى بىزنىڭكى بەدىنىمىزگە ئۇلارنىڭ زادى قانداق باشقۇرىدۇ؟ ئۇنىڭدىن باشقا بىزنىڭكى ئېتىقادىمىز، چۈشەنچىمىزدىن تارتىپ ھەممىنى ئۇلار ئىگىلىۋېلىدۇ. سەن خىيالىڭدا مانى قىلماقچى دەپ، بۇنىڭكى ئىدىيىسى ئەسكى دەپ، بۇنى تارتىپ تۇتۇپ سولاپ ئېتىپ مۇشۇنداقچۇ قىلىۋاتىدۇ. ئۇنىڭدىن باشقا تۇغۇلىدىغان ۋە تۇغۇلغان بالىلارنىڭ ئۆزى ئاللىماغىچە تۇغساڭ بولماي دەپ ئۇنىمۇ تارتىپ كونترول قىلىقلىق. مانا مۇشۇ ئىشنى قىلىشنىڭكى بولۇشى سەۋەب نېمە ئۈچۈن؟ بىز شۇ باستۇرۇپ كىرگەن ۋاقتىمىزدا ۋە كىرىشنىڭكى ئالدىدا بۇنىڭغا قارشى ھەر بىرىمىز قولىمىزغا قورال ئېلىپ، ئۇنى قوغداپ، ئۇنىڭدىن ئىنتىقام ئېلىشتىن ئىبارەت بولغان، قىساس ئېلىشتىن ئىبارەت بولغان بۇ ئىشنى قىلمىغانلىقىمىز ئۈچۈن شۇ مۇشۇ كۈنگىچە قىلىۋاتىمىز. قەيەردە شۇ ئىشنى قىلغان مىللەتلەرنىڭ ئۆزى قانداق قىلىدۇ؟ ئۆزىنىڭكى مۇستەقىل ھۆر ھالەتتە مۇشۇنداق ياشىغانلىقىنى شۇ كۆرۈۋاتىمىز. شۇنداق مىللەت بولسا، بىزدىكىدەك يا قىساس ئېلىش نېمىسى يوق، يا ۋىجدان يوق، يا غۇرۇر يوق، يا ئەركەك بىر نەرسە يوق. مۇشۇ ئىششىيىپ قالاپ تۇرىدىغان گەپ. بۇنىڭ بىلەن ئانداق قانداق بولدى دەنە؟ بىزنىڭ غۇرۇرىمىز دېگەن نەرسىنى قويمىدى. ۋىجدان دېگەن نەرسىمىزنى قويمىدى. ئېتىقاد دېگەن نەرسىمىزنى قويمىدى. ھەممە نەرسىنى توسۇۋەتتى. بىزنىڭكى مەيلى جىسمانىي، مەنىۋى نەرسە ھەممىنى قويۇۋەتتى. بىزگە روھىي تەرەپتىن جىسمانىي ئادا بولسىمۇ ئەمدى قىلغىنى، روھ تەرەپتىن بولسىمۇ، مەنىۋى تەرەپتىن بولسىمۇ، ئىدىيە، چۈشەنچە تەرەپ بىزگە ئوخشاش بولسا دەپ پۈتۈن بىز ئېتىقاد قىلغان دىنىمىزنىڭكى ھېچقانداق سىمۋولىنى قويمىدى. گەپتىن تارتىپچۇ قويمىدى. مۇشۇنداق بولىدۇ. نېمە ئۈچۈن؟ قىساس ئالمىغانلىقى ئۈچۈن. شۇڭا ئاللانىڭكى ئايىتىگە ئەمەل قىلمىغانلىقى ئۈچۈن، ۋەلەكۇم فىل قىساس ھاياتۇن يا ئۇلۇل ئەلباب دېگەن گەپ نېمە دېمە؟ سىلەر قىساس ئېلىڭلار. مۇشۇنداق دۈشمەن كەلسە، زېمىن باستۇرۇپ كەلسە، سىلەر قاراپ تۇرماي، قولىڭغا قورال ئېلىپ، مەن ئۆزۈڭنىڭ ھايات ياشايمەن دەسكەنگە سىلەر قارشى تۇرۇڭلار دېگەن ئايەتنىڭ بۇيرۇقىغا ئەمەل قىلمىغانلىقى ئۈچۈن بولۇۋاتقان گەپ. ئەمدى قىيامەت كۈنى ئۆزى قىساس ئېلىش بولامدا؟ جەزمەن بولىدۇ. جەزمەنچۇ بولىدۇ. ئەمدى ئۇ نېمە؟ ھەق. نېمە؟ ئاللا تائالا ئاشۇ سوراپ، نېمە ئىش قىلدىڭ، ھەنى قىلدىڭ دەپ ھەممىنى سوراپ قىلىپ بولغاندىن كېيىن، ئاندىن كېيىن ئىككىنچى باسقۇچقا ئۆتۈپ، مانا ئۇ جەننەتكە كىرىشنىڭكى ئالدىدا قانداق قىلىدىغان گەپ؟ بىر-بىرسىگە ئۆتۈپ بارغان، ما دۇنيانىڭ ئۆزىدە ھەققىنى يېۋالغان، ئالداپ ئېۋالغان، گۆللەپ ئېۋالغان، ۋەدىسىگە تۇرماي تۇرۇپ ئېۋالغان، مانا، قاقشىتىپ ئېۋالغان، مەجبۇرلاپ ئېۋالغان، ئوغرىلاپ ئېۋالغان، بۇلاپ كېسىپ ئېۋالغان، ھەممە نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە ئۇ؟ مانا كىشىنىڭ ھەققى. ئاشۇنداق تىللىغان، ئىناۋىتى چۈشۈرگەن، غەيۋەت قىلغان، تۆھمەت قىلغان، قارا چاپلىغان دېگەنلىدەك مۇشۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى يا قولىدا ئۇرۇپ مۇنداق قىلىپ قويغان دېگەننىڭ ھەممىسى نېمە ئۇ؟ ئۇ كىشىنىڭكى، ئۇ كىشىنىڭ ئۆزىدە ئۆتۈپ قالغان ھەق. مانا مۇشۇ ھەقنىڭكى ئۆزىنى ئاللا تائالا ئۇ دۇنيادا نېمە قىلىپ بەرگەن گەپ، ئىش سوراپ تۈگىگەندىن كېيىن بۇنى شۇ ئېلىپ بېرىدىغان گەپ. ئېلىپ بېرىپ، ئاندىن كېيىن بىرسىنىڭ ئۈستىدە بىرسىدە ھېچقانداق بىر ئاداۋەت قالمايدۇ. ھېچقانداق ئاداۋەت قالمايدۇ. چۈنكى جەننەت دېگەن گەپ نېمە؟ راھەت ياشايدىغان گەپ. ئەگەر راھەت ياشايدىغان يەرنىڭ ئۆزىدە بۇ دۇنيادا قالغان ئىشتا كىچىككىنە بىر كىشىنىڭ ھەققى بولۇپ قالسا، ئاداۋەت بولۇپ قالىدۇ. ئاداۋەت بولۇپ قالغاندا ئۇ يەردە راھەت يوقاپ كېتىدۇ. ئۇنىڭ ئۈچۈن ئاللا تائالا مانا ھەدىسكە ئاساسەن قانداق قىلغان؟ ھەممە ئادەم پاكىز ھالەتكە ئەكىرىپ، پاكىز ھالەتكە كىرىپ، شۇڭا ئۇ ئادەمنى ئۇ يەردە ئۇرۇش تالاش، ئۇ يەردە مېنىڭ، سېنىڭ دېگەن گەپ يوق. ئاللا تائالا ھەر بىر ئىنسانغا كۆز يەتكۈسىز ئاشۇنداق زېمىن، ئۆي، مانا ئىنسانلارنىڭكى ئەڭ مەن ياخشى كۆرىدىغان ھۆر-پەرىدىن نەچچىنىچۇ بېرىۋاتقان گەپ. بېرىۋاتقاندىكى ئۇ يەردە ھېچقانداق زېمىن تالىشىدىغان، ما دۇنيادىكىدەك ئۆي تالىشىدىغان، پۇل تالىشىدىغان، ئابرۇي تالىشىدىغان ئۇنداق بىر نەرسىچۇ بولمايدۇ. ھەم ئاداۋەتمۇچۇ بولمايدۇ. ونزعنا ما في صدورهم من غل. مانا ئۇلار شۇ قىيامەت كۈنىمىزدە، جەننەتكە كىرگەن ۋاقتىمىزدا بىز ئۇلارنىڭكى قەلبىدىكى خىيانەتنىڭ بىر-بىرسى قىلغان مۇشۇ خىيانەت دەيدىغان بىر نەرسە كېرەك بار. بۇنىڭ ھەممىنى تارتىۋاتىمىز. ھەممىسى نېمە بولىدۇ؟ ئىخۋانەن بولىدۇ. قېرىنداش بولۇپ قالىدۇ، ئاكا-ئۇكىدەك. مانا مۇشۇنداق بولغاندا ئاندىن جەننەتكە كىرگۈزىمىز دەيدىغان نېمە بار؟ ئايەت بار. ئەمدى بۇ قىيامەت ھاققىدۇر. ئەل ھاققەتۇ مەل ھاققەتۇ دېگەن ئايەت شۇ. بۇ قىيامەتنىڭ يەنە بىر نېمىسى، سۈپىتى. يەنى ھاققە دېگەن گەپنىڭ ئۆزى قىيامەت ھەقىقىي بولغۇچىدۇر. ياكى بولمايدۇ، قىيامەتتە بولىدىغان ئىشنىڭكى ئۆزى ھەقىقىي سابىت بولىدىغان ئىشلاردۇر. ھەرگىز ئۇ يەردە ساختىلىق قىلىش، يالغانچىلىق، مانا ئالداش، قىزىل كۆزلۈك قىلىش، بويامچىلىق، كۆز بويامچىلىق دېگەن نەرسە، ساختىكارلىق دېگەن نەرسە شۇ بولمايدۇ. بولۇۋاتقان ئىشنىڭكى ھەممىسى نېمە ئۇ؟ ھەق بولغان كۈن ئۇ. ما دۇنيادا نېمىسى بار، نە؟ مانا ھەققە راست بولغىنى بار، يالغان، ئالداپ، ساختىكارلىرىچۇ بار. ئەمما قىيامەتتىچۇ ئۇنداق يوق. بۇ ئېتىبار بىلەن شۇ قىيامەت كۈنىنىڭ نېمە دېدى؟ ھەققا دېدى. نېمىشقا دېسە، چۈنكى ئۇ قىيامەت كۈنىدە باردۇر، ساۋاب بار. نېمە بار؟ ساۋاب، مۇكاپاتچۇ بار. شۇنىڭدەك ۋە ھاۋاقۇل ئۇمۇرى. شۇنىڭدەك مانا ئۇ قىيامەت كۈنى ئۆزىدە مانا ھەقىقىي سابىت راست بولىدىغان ئىشلارچۇ بار. بۇ ئېتىباردا شۇ ئاللا تائالا ئۇ كۈننىڭ ئۆزى نېمە دېدى؟ ئەل ھاققەتۇ دېدى. يەنى ھەق بولىدىغان ئىش، راست، سابىت بولغان، مۇستەھكەم، چىن بولىدىغان نېمە؟ ئىش دېگەن نېمىدە؟ مەنىدە. ئەمدى دەيدۇ ئىمام بۇخارىي، ئەل ھەققەتۇ ۋەل ھاققەتۇ دېگەن گەپنىڭ ئۆزى، بۇ ھەر ئىككىلىسى نېمە؟ بىر مەنى دەيدۇ. يەنى قىيامەت كۈنىنىڭ ئۆزىدە ھەق دەپ ئاتىلىشىنىڭ ئۆزى، ھەققە دەپ ئاتىلىشى، ھەق دەپ ئاتىلىشى ئۆزى، شۇ كۈننىڭ ئۆزىدە مانا مۇئمىن مۇسۇلمانلارنىڭ ئۆزى ما دۇنيادا قىلغان ساۋابنىڭ ئۆزىنى ما دۇنيا كۆرمىگەندەك قىلغان بىلەن، دۇنيادا قىيامەت كۈنى رەسمىي كۆردى، بۇ ھەق، يەنى كۆردۈڭمۇ ساۋاب، مانا مۇشۇ مۇكاپات دەپ ئۇنچە كۆرىدىغان گەپ. ئۇنىڭدىن باشقا رەسمىي ھەق بولغان، راست بولغان، سادىق، ئىشەنچ بولغان گەپنىڭ ھەممىسى، ئىشنىڭ ھەممىسى ئۇ يەردىچۇ بولىدۇ. ھەرگىز يالغانچى ئۇ يەردىچۇ يوق، ئۇ تۈپتىن يوقاپ كېتىدۇ. ما دۇنيادا قېلىپ قالىدۇ. يەنە ئۇ قىيامەتنىڭ ئۆزى نېمىدۇر؟ ئۇ مانا قارىئە، غاشىيە، ساخەدۇر. قىيامەت مۇشۇنداق نېمىسى بار، ئىسمى بار. قىيامەتنىڭ ئۆزى مانا ئەل قارىئەت، مەل قارىئەت دېگەن نېمە بار؟ سۈرىچۇ بار. مانا بۇ ئايەتتە ئاللا تائالا نېمە دەيدۇ؟ ئەل قارىئەتۇ دېگەن گەپ نېمە گەپ؟ قەرەئە يەقرەئۇ، قاقتى دېگەن گەپ. ئىشىكنى تاڭ، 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 تاڭ قاققان بولسا، ئۇنى نېمە دەيدۇ؟ ئۇنى قەرەئە دەيدۇ. ئىشىكنى ئۇرۇپ مۇنداق قاققان بولسا، دەرۋازىنى. ئەمدى قىيامەت كۈنىنىڭ ئۆزى نېمىشقا ئۇنداق قارىئە دەيدۇ دېسە، قىيامەتنىڭ بولۇۋاتقان ۋاراڭ-چۇرۇڭ، مۇشۇ زېمىننىڭكى پارچىلىنىپ، ھېلىقى ئاسمان جىسىمنىڭ تاراڭ-تۇرۇڭ، ۋارقىراپ، جايى تۇرماي قۇياشنىڭ ئاشۇنداق قىلىشى، بۇ يەردە ئاۋاز چىقىپ، شۇ ئاۋازنىڭ قاتتىقلىقىنىڭ ئۆزىدە ئىنسانلارنىڭ قۇلىقى ئاڭلىماس گاس ھالەتكە ئەكىپ قويغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ قىيامەتنىڭ ئۆزى نېمە دېدى ئۇنى؟ مانا قۇلاقنى قېقىۋاتقان ناھايىتى دەھشەتلىك ئەھۋالغا بولىدىغان بىر كۈن دەپ ئاتىشى سەۋەبچى شۇ. ئەمدى غاشىيە. غەشە دېگەن نېمە دېگەن گەپ؟ غەشە دېگەن گەپنىڭ ئۆزى بۇ، يەنى يەپ قالدى دېگەن گەپ. يەنى يەپ قالدى. بىر نەرسە كېرەك نېمە قالدى، ئۇنى ياپتى دېگەن گەپچۇ بولىدۇ. مانا، ھەل ئەتاكە ھەدىسۇل غاشىيە. بۇنىڭكى ئۆزىدە قىيامەتنىڭ ئۆزىدە غاشىيە دەپ ئاتالدى. غاشىيە دەپ ئاتىلىشى يەپ بېرىش بولغاندىكىن، ئۇ كۈنلەرنىڭ ئۆزىدە مانا مۇسۇلمان تەقۋا كىشىلەرنىڭ ئۆزى، مانا، ما دۇنياسى خاتا بىر ئىش قىلىپ قويغان بولسا، ئاللا تائالا مانا ئۇ كىشىلەرنىڭكى گۇناھىنى نېمە قىلىدىغان؟ ياپىدىغان كۈن. ياكى بولمايدۇ، يەپ قال دېگەن گەپ. ئۇ كۈننىڭ ئۆزىدىكى بولغان دەھشەتلىك ئەھۋاللارنىڭ ئۆزى ناھايىتى ئېغىر بولغاندىكىن، بۇ ئەھۋاللارنىڭ ئۆزى ئۇ كىشىلەرنىڭكى ئۆزىنىڭكى پۈتۈن ھېسسىيات، پۈتۈن نېمىنىڭكى، ئاشۇ ھېسسىيات، پۈتۈن پىكىر، خىيالنىڭ ھەممە بۇ ۋەقەنى شۇ يەپ قالىدۇ. بۇ بېشىدا بولغاندىكىن، يەپ بارغاندىكىن نېمە قىلىشنى ئۇقمايدۇ. مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ قىيامەتلىك كۈننىڭكى ئۆزىنى غاشىيە، يەپ قالىدىغان كۈن دېگىنىچۇ شۇ. ئەمدى ساخە. ساخە دېگەن نېمە قىلىش؟ ۋارقىراش. سەخخە يا سۇخخۇ دەيدۇ. يەنى بىر نەرسە كېرەكنىڭ ئۆزى ۋارقىراپ، ئاشتاق قالماس، جارقىراپ، ئۇنى نېمە دەيدۇ؟ سەخخە دەيدۇ. ئەمدى ئۇ كۈندە بولغان ۋەقەنىڭ ئۆزى ناھايىتى ئېچىنىشلىق، ئاۋازلىق ۋە قورقۇنچلۇق بولغاندىكىن، مانا بۇ ئېتىبار بىلەن ئۇ كۈننىڭ ئۆزى نېمە دەپ ئاتىدى؟ قۇرئاندا ساخە دەپچۇ ئاتىدى دەيدۇ. ئەمدى قىيامەتنىڭكى يەنە بىر ئىسمى نېمە؟ تاغابۇن. يەۋمەت تاغابۇن دەيدىغان نېمە بار؟ ئايەت بار، ئۇ بىر سۈرە بار. تاغابۇن دەيدىغان، ئالدىنىدىغان، ئالدىنىپ قالىدىغان كۈن. يەنى ئالدايدىغان نېمە؟ كۈن دېگەن، غىپنى قىلىدىغان نېمە ئۇ؟ ئالدىپ زىيان تارتىپ كېلىدىغان كۈن دېگەن نېمە ئۇ؟ مەنىدىكى نېمە؟ ئىسىم. ئۇنداق بولغاندىن كېيىن غەبنۇ ئەھلى جەننەتى ئەھلەن نارى دەيدۇ. مانا ئەھلى جەننەتنىڭ ئۆزىنى، ئەھلى جەننەتلەرنىڭكى ئەھلى دوزاخنىڭ ئۆزى نېمە قىلىشى، ئۇنى نېمە ئالدىشى. ئالدىشى دېگەن گەپنىڭ ئۆزى بۇ يەردە سەن ئالدىماڭ دېگەنلىك ئەمەس. يەنى ئەھلى جەننەتنىڭ ئۆزى قانداق بولدى تۆۋەندە دەيدۇ. ئەھلى جەننەتكە كىرگەن كىشىلەرنىڭ ئۆزى قانداق قىلغان گەپ؟ ئەگەر دوزاخقا كىرگەن كىشىنىڭ ئۆزى رەسمىي ئاشۇ ياخشى ئىشچى ئادەم بولۇپ، مانا قۇرئان ھەدىسى نېمە دېگەن بولۇپ، ئىمان ئېيتىپ مۇشۇنداق قىلغان بولسا، بۇ ئادەمنىڭ ئۆزى نېمە كىرتتى؟ جەننەتكە كىرتتى. جەننەتكە كىرگەندىن كېيىن، ئاندىن كېيىن ما ياخشى ئادەملەر بۇ ئىشنى قىلىپ، ئۇلار ئاندىن كېيىن خاتا ئىشنى قىلىپ، ئەسلى ئۇ يەرگە كىرتتى. خاتا ئىشنى قىلىپ، بۇلار ئۇ يەرگە كىرمەي، ئۇلار دوزاخقا كىرىپ قالغاندىن كېيىن، گويا ما ئىنسانلار جەننەتكە كىرگەن ئىشلار، مانا ئالىنىڭ ئورنىغا كىرىپ، ئالىنىڭ ئورنىغا كىرىپ، شۇڭا گويا ئالىنى نېمە قىلىپ قالغان گەپ، ئۇ يەردە ئالدىپ قىلىپ، ئالىنىڭ ئۆزىنى زىيانغا ئۇچرىتىۋاتقان گەپ. نېمە قىلىۋاتقان گەپ؟ مانا ئالدى دېگەن گەپ ئىككىنچى بىر زىيانغا ئۇچرىتىۋاتىدۇ يا، زەرەر يەتكۈزۈپ قالغان گەپ. مانا بۇ ئېتىبار بىلەن بۇ يەردە ئىشنىڭ ئۆزىنى غەبن دەپچۇ شۇنداقچۇ دېدى. بولمىسا ئەمەلىيەتتە ئۇنداق نېمە قىلغانلىق ئەمەس. ئاللا تائالا مانا پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام ھېچقانداق ۋاقىتتا يەر شارىنىڭ يۈزىدە بىر مىللەت ياكى بىر خىل خەلقنى ئايرىپ، مۇئەييەن قالغان باشقا دىنلارغا ئوخشاش ئەرەبلەرنىڭكى دىنى يا پالانى ئادەمنىڭ دىنى يا ئەرەبلەرنىڭ پەيغەمبەر دېگەنلىكچۇ ئەمەس. بۇ پەيغەمبەر ئەلەيھىسسالام يەر شارىنىڭ يۈزىدە قانچە مىللەت بولغان بولسا، شۇ مىللەتنىڭ ھەممىسى، ئىنسانلارنىڭ ھەممىسىگە نېمە قىلىپ ئەۋەتتى؟ پەيغەمبەر قىلىپ ئەۋەتتى. پەيغەمبەر قىلىپ ئەۋەتكەندىن كېيىن، بۇ يەردە ئانىغا، مانىغا دەيدىغان ئىشچۇ يوق. شۇڭا پەيغەمبەرنىڭ ئۆزى ئەرەب مىللىتىدە چىقسىمۇ، قۇرئانى كەرىمنىڭ ئۆزى ئەرەب مىللىتى تىلى بىلەن چۈشكەن بولسىمۇ، بۇ ئەرەبلەرنىڭ ئەمەس. بۇ پۈتۈن نېمىنىڭكى، ئىنسانىيەتنىڭكى، پۈتۈن ئىنسانلارنىڭ نېمىسى؟ پەيغەمبىرى. پۈتۈن ئىنسانلارنىڭ نېمىسى؟ ئاللا تائالا تەرەپتىن چۈشكەن، مانا، قۇرئانى كەرىمچۇ شۇ. بۇ نېمە شۇ؟ ئۇنداق بولغاندىكىن بۇ ئېتىبار بىلەن ھەممىسى مۇشۇنىڭ ئەمەل قىلغان بولسا، ئۇ چاغدا دۇنيانىڭ ئۆزىدە نېمە قىلىپ قالمايتتى؟ ئالدىنىپ زىيانچۇ تارتىپ قالمايتتى. زىيان تارتىپ قالماي، ئۇلىما ئاشۇ ياخشى كىشىلەرنىڭ جەننەتكە كىرگەندەكچۇ نېمە قىلدى؟ كىردى. مانا بۇ ئېتىبار بىلەن شۇ بۇ يەردە نېمە دېدى؟ قۇرئانى كەرىم بۇ كۈنلەرنىڭ ئۆزىنى تاغابۇن. يەنى بىر-بىرسىگە ئالدىشىپ، زىيان تارتىپ كېتىدىغان، ئالدىنىپ قالىدىغان كۈن دېگەننىڭ سەۋەبى شۇ. ئۇ ئادەمنى دەيدىكى، ئاندىن كېيىن دوزاخقا كىرىپ بولغاندىن كېيىن، مەن ئاشۇ دۇنياغا ئالدىنىپ، ۋاي دۇنيادا ئانداق، مۇنداق، ۋاي دېسە، ھە ماقۇل دەپ، بۇ دۇنيا بىلەن ئىش بىلەن بولۇپ كېتىپ، ئۇ دۇنيانى ئۇنتۇپ، مۇشۇنداق قىلىپ كەتتىم. گويا مەن ئالدىنىپ كەتتىمەن. ما دۇنيانىڭ ئىشىغا دەيدىغان گەپ. پۇشايمان قىلغان گەپ. مانا بۇ ئېتىبار ئۇ كۈننى نېمە دەپ ئاتىدى ئۇنى؟ كاپىرلارغا نىسبەتەن ئاشۇنداق بولغاندىن كېيىن، بۇنى يەۋمۇت تاغابۇن. ئالدىنىپ قالغان، پۇشايمان قىلغان نېمە؟ زىيان تارتىدىغان كۈن دەپ ئاتىلىش سەۋەبچۇ شۇ. دېدى بۇ شەقىق. ئاڭلىدىم مەن ئابدۇللا مەسئۇد رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى، ئابدۇللا مەسئۇدتىن دېدى، پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، بىر نېمەسىنىڭكى ئەۋۋىلىكى ھۆكۈم قىلىنىدۇ ئۇ نەرسىنى ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا. ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدا بىرىنچى قېتىم ئاشۇ مەھشەرگاھدا ئاللانىڭ ئالدىدا تۇرغان ۋاقتىدا ئۇ ئادەمدىن سورىلىدىغان نەرسە نېمىكەن؟ نېمىدىن سورىلىدۇ؟ نېمىدىن ھۆكۈم قىلىدۇ؟ قان. ئەمدى مانا رىۋايىتىمىزدە بىددىما، قان بىلەن بىلەن ھۆكۈم قىلىنىدۇ. ياكى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە بىددىما، قان ھەققىلىرىدە، نېمە، قانلار ھەققىدە ھۆكۈم قىلىنىدۇ. ياكى باشقا رىۋايەتنىڭ ئۆزىدە ئەددىما دەپ بار. بەپىچۇ يوق. يەنى ئىنسانلارنىڭ ئىچىدە قىيامەت كۈنى بىرىنچى قېتىم ھۆكۈم قىلىدىغان نەرسە قانلاردۇر. قانلاردۇر دېگەن گەپ، يەنى ما دۇنيادا بىر-بىرسىنى ئۆلتۈرۈش. سەن نېمە ئۈچۈن ئۆلتۈردۈڭ؟ ئۇنى نېمە ئۈچۈن ئۆلتۈردۈڭ؟ نېمە ئۈچۈن ئۆلتۈرۈلدى بۇ؟ نېمە سەۋەبتىن؟ دەپ، مانا بۇنىڭدىن نېمە قىلىنىدۇ؟ بۇنىڭدىن سورىلىدۇ. بىرىنچى بولۇپ سورىلىدىغان نەرسىچۇ مۇشۇ. مۇشۇنى سوراپ، بۇ توغرىلىق ھۆكۈمچۇ قىلىدىغان گەپ. مانا بۇنى قارىغان ۋاقتىدا بىر ئادەمنى ئۆلتۈرۈشنىڭ ئۆزى ئىسلام دىنىمىزدا ئاجايىپ چوڭ گۇناھ. نېمە ئۇ چوڭ گۇناھ؟ چوڭ گۇناھ. بۇ ئېغىر گۇناھ ئىكەنلىكى ئۈچۈن بىلدۈرگەن گەپ. ئەمدى پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالامنىڭكى يەنە بىرسىدە، مانا ئىنسانلارنىڭكى قىيامەت كۈنىدە بىرىنچى بولۇپ ئاللا تائالا سورايدىغان نەرسە كېرەكنىڭ ئۆزى نېمە دەپ بار؟ ناماز دەپ بار. ناماز، يەنى بەش ۋاق ناماز ئوقۇدۇڭمۇ، ئوقۇمىدىڭمۇ دەيدىغان مۇشۇ مەزمۇندا سەھىھىدىچۇ بار. ئۇنداق بولغاندىكىن بۇ ھەدىس بىلەن بۇ ھەدىسنىڭ ئارىلىقى نېمە ئۈچۈن بۇنداق بولىدۇ دېسە، ئەمدى ناماز بىلەن سورىشىمىز ئاللا بىلەن ئۇ بەندىنىڭ ئوتتۇرىسىدىكى، مەن ئاللا ئىشنىڭكى بىرىنچى سورايدىغان نەرسە ناماز. ئۇنىڭدىن كېيىن تەدرىجىي ئادەت بولىدىغان گەپ. ئىنسان بىلەن ئىنسانلارنىڭ ئوتتۇرىسىدىكى ھەق ھوقۇق مەسىلىنىڭ ئۆزىدە بىرىنچى قېتىم سورايدىغان نەرسە، ئوغرىلاپ ئېلىۋالدىمۇ، بۇلاپ ئېلىۋالدىمۇ دېگەن گەپ ئىككىنچى، ئۈچىنچى بولۇپ، بىرسىنى يەنە بىرسى ھەقسىز ئۆلتۈرگەن ۋاقتىدا، بۇ نېمە ئۈچۈن ئۆلتۈردۈڭ؟ قايسى سەۋەب بىلەن ئۆلتۈردۈڭ؟ دەپ سورايدىغان نەرسە تۇنجى قېتىم ئۈچۈن مۇشۇ بولىدىغان گەپ. ئۇنداق بولغاندىكىن ئىككىسىنىڭكى بىرىنچى قېتىم سورىلىدىغان دېگەن تەرىپىنىڭكى قاراتقان تەرىپىچە مۇشۇنىڭدىن نېمە ئىبارەت؟ بىرسى ئاللا بىلەن بەندىنىڭ ئوتتۇرىسىدىكى نەرسە، يەنە بىرسى بەندىلەر بىلەن بەندىلەرنىڭ ئوتتۇرىسىدىكى تۇنجى قېتىم سورايدىغان نەرسە قان مەسىلىسى سورىلىدۇ. سىز نېمە ئۈچۈن ئانى ئۆلتۈردۈڭ؟ نېمىگە ئاساسەن؟ چۈنكى ئۆلتۈردۈڭ دېگەن گەپنىڭ ئۆزى بىر ئىنسان ئۈچۈن ئۇنى تەسەۋۋۇر قىلغۇسىز ھالەتتە ئۇ ئادەمنى زىيانغا ئۇچرىتىش. قانداق؟ مەن ئۆلتۈرۈۋەتتۇق دېگەن گەپنىڭ ئۆزى ياكى بېشىنى كېسىپ يا ئوق ئېتىپ بىر نەرسە قىلىپ، پۈتۈن بەدەننىڭ ئۆزىنى ھەممىنى ئىشلىمەس ھالەتكە ئەكىرىپ، روھنىڭ ئۆزىنى جان بەدەن چىقىرىۋېتىش. چىقىرىۋېتىش بۇ زىيان دېگەن، چىقىرىۋاتقان بۇنىڭ ئورنىغا كېلىدىغان ھېچقانداق بىر زىيان يوق. ئەمما ئۇنىڭدىن باشقا زىيان بولۇپ قالغان بولسا، ئاغرىپ قالدى يا كېسىپ قالدى، بىر يەرنى كېسىۋاتىدۇ دېسە، قالغان نەرسە ئىشلەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ ئەڭ نېمە ئېغىر جىنايەت بولۇپ، شۇنىڭدەك بۇ جاننىڭ ئۆزى ئاللا تەرەپتىن بەرگەن بىر جان. بەدەننىڭ ئۆزى ئۈچۈن ئاللادىن بەرگەن جان. ئاللا تائالا بۇنىڭكى قانداق بولۇپ، قانداق ياشاشنى ئاللا بەرگەتكەن. ھەممە نەرسە نېمە ئاللانىڭ ئىگىسى. ئۇنداق بولغاندىكىن بۇ ئادەمنىڭ ئۆزى ئۆزىنىڭكى پىكرى، چۈشەنچىسى ياكى خاتا نېمە ئارقىلىق ئۇ ئادەم ئۆلتۈرگەندىن كېيىن ئاللانىڭ بار ھوقۇقىغا نېمە قىلغان بولىدۇ؟ تاجاۋۇز قىلغان بولىدۇ. بۇ ئېتىبار بىلەن نېمە ئۇ؟ ناھايىتى ئېغىر گۇناھ. شۇڭا بىرىنچى قېتىم سورىشى شۇ. مانا مۇشۇنداق قىساسچۇ، مۇشۇنداقچۇ بولغان گەپ مانا. قىساس ئېلىش شۇ مۇشۇنداق بولىدۇ. نېمە بېرىدىغان گەپ؟ قىساس ئېلىپ بېرە. سەن نېمە ئۈچۈن ئۆلدۈڭ؟ ھەتتاكى ھەدىستە دەيدۇ، مەقتۇل بولغان ئادەم ئۆزىنىڭكى كاللىسى كۆتۈرۈپ كېلىدىكەن. ھېلىقى ئۆلتۈرۈلگەن ئادەم. يا رەببى، ما قاتىلدىن سوراپ بەرسە ياكى ما قاتىلنى، ھەي قاتىل، مېنى نېمىشقا ئۆلتۈردۈڭ ئۇ دۇنيادا؟ دەپ ئاشۇ ئېسىلىۋالغان گەپ. ئېسىلىپ ئاللا تائالانىڭ قېشىغا بېرىپ، ئاللا مۇشۇ توغرا ھۆكۈم قىلسىلا، مۇشۇ نېمىشقا ئۆلتۈرىدىكەن دەيدىغان مۇشۇ مەزمۇندا ھەدىسچۇ بار. مۇشۇنداق دەيدىغان گەپ. ئەبى ھۇرەيرە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. شۇنداق دەپ جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم دېدى. بىر ئادەمكى بولسا، ئۇ ئادەمنىڭكى قېشىدا بىر زۇلۇم، كىچىككىنە بىر زۇلۇم بولسا، ئۆزىنىڭكى قېرىندىشى ئۈچۈن. يەنى ئۆزىنىڭكى قېرىندىشىغا كىچىككىنە بىر زۇلۇم قىلىپ قويۇپتۇ. ئەڭ بىر سىلىت ياكى كىچىككىنە ئارقىدىن گەپ قىلىش، غەيۋەت قىلىش، ئابرۇينى تۆكۈش، ئىناۋىتىنى چوڭ تۆكۈش، قارا چاپلاشتىن ئىبارەت بولغان مۇشۇنداق كىشىنىڭ ھەققىنى ئېلىۋېلىش بىر پۇڭ چاغلىق. ئاشۇنداق بولغان بولسا، مانا بۇ بولغان بولسا، پە جەزمەن ھالاللىشىۋالسۇن ئۇ ئادەم، مانا ئاش ئادەم بىلەن شۇ زۇلۇم قىلىپ قالغان نەرسە رەسمىي نېمە قىلىۋالسۇن، ھالاللىشىۋالسۇن. نېمە قىلسۇن؟ ھەي قېرىندىشىم، مانا ئۇ ئادەمنى ئاشۇنداق تىللاپ، سوقۇپ، قارا چاپلاپ، ئاشۇنداق قىلغان بولسا، مانا مۇشتاق، مۇشتاق قىپتۇ، مەندە بىر ھالال، مەندە بىر رازى بولۇپ كەتسىلە، دېسۇن. ئەگەر ئۇ ئادەمنىڭ ئۆزى ماددىي نەرسە كېرەكنى ئېلىۋالغان بولسا، قانداق بولىدۇ ئاندىن كېيىن؟ ماددىي نەرسە كېرەكنى، پۇل، مال، كىشىنىڭكى ھەققىنى ئېلىۋېلىپ، يېۋېلىپ، ئاشۇنداق بۇلاپ، ئاشۇنداق قىلىۋالغان بولسا، جەزمەن بۇ ئادەمنى شۇنى ئۇ ئادەم ياندۇرۇپ بېرىپ، ئاندىن كېيىن نېمە قىلىدىغان گەپ؟ ھالاللىق ئىزدەيدىغان گەپ. ھالاللىق ئىزدەپ مۇشتاقچۇ قىلىۋالسۇن. مۇشۇ دۇنياچۇ بۇ ئىشنىچۇ قىلىۋالسۇن. ئۆلۈشتىن بۇرۇن. نېمىشقا دېسە، جەزمەن شەن يوق شۇ دۇنيادا. سەممە. يەنى ئۇ دۇنيادا نېمە يوق؟ مانا ئالتۇن پۇل يوق ۋە كۈمۈشچۇ پۇل يوق. ئۇ يەردە ما پۇلنى ئېلىۋېلىپ، ھەققىنى يېۋېلىپ، ئوغرىلاپ، ئالداپ، ۋەدىسى تۇرماي، مەن كەينىگە سۈرۈپ دەيدۇ، بىر قەرز ئىگىسى بولغان بولسا. ئاشۇنداق تېنىۋېلىپ، ئاشۇنداق يېگەن بولسا، ئۇ چاغدا قىيامەتتە ئۇنى ئېلىپ بېرىدۇ. ئېلىپ بەرگەندىن كېيىن، ئەمدى ئۇ ئادەم قوپۇپ، ئەمدى پۇلنى ئالتۇن كۈمۈش ئاشۇ ئادەم بار، مەن مۇشۇ يەردە قىلدىم، ئۇ دۇنيادا ئۇ ئىش يوق. ئۇ ئىش يوق بولسا قانداق قىلامدى؟ يېۋالغان بولسا، يېۋالغان بولامدا، ئۇنداق ئىش يوق. شۇنىڭ بىلەن شۇنىڭ ئالدىدىكى مېنىڭ ئېلىنغاي، مەن ئۇ ئادەمنى قېرىندىشى ئۈچۈن، مەن ئۇ ئادەمنىڭكى ھەسەناتلىرىدىنچۇ ئېلىنغاي. ئەمدى ئۇ زالىم بولغان ئادەمنىڭ ئۆزى، مانا ئۇ مەزلۇمغا ئاشۇنداق زۇلۇم قىلغان بولسا، ئۇ چاغنىڭ ئۆزىدە قانداق قىلغان گەپ؟ ئۇ يەردە پۇل بېرەي، مانا نېمە بېرەي، مانا يېۋەپتىمەن، ئېتىۋەپتىمەن، مانا ئۆتۈپ كەتسە دەيدىغان ئىش يەردە پۇل يوق. پۇلچۇ يوق. پۇل يوق بولغاندا قانداق قىلغان گەپ؟ ئۆزىنىڭكى قېرىندىشى بولغان ئاشۇ زۇلۇم قىلغان ئادەم ئۈچۈن ئېلىۋالغان ئادەمنىڭكى ھەسەناتلىرىنى نېمە قىلىدىغان گەپ؟ ئا ئادەمچۇ ئالىدىغان گەپ. ئېلىپ ئاندىكى مەزلۇم بولغان ئادەمنىڭ ئۆزىگە، زىيان ئۇچرىغان ئادەمنىڭ ئۆزىگە ئاللا تائالا ئۇنىڭ ئۈچۈن بېرىدىغان گەپ. قانداق قىلغان گەپ؟ ئۇنىڭ ئۈچۈن بېرىدىغان گەپ. ئەگەر شۇ ئادەمنىڭ ئۆزى ئاشۇ زۇلۇم قىلغاندىن باشقا، يېۋالغان، ئىچىۋالغان، قىلىۋالغان، قارا چاپلىغان، مانا ۋەدىسى تۇرمىغان دېگەنلىدەك ئاشتاق ئىشتىن باشقا ئۇ ئادەمنىڭ ياخشى ئىشلىرى باركەن. زالىمنىڭكى. بولغان بولسا بۇنى ئېلىپ، بىچارە مەزلۇم، مانا ئاشۇ ئېغىر، ئاشۇنداق زىيانكەشلىككە ئۇچرىغان ئادەمگە ئېلىپ بېرىدىغان گەپ. نېمە قىلغان گەپ؟ ئۇنى ئېلىپ بېرىدىغان گەپ. ئەسلى ئۇ ئادەم ئۆزى بۇ ھەسەناتلىرى بىلەن، بۇ ساۋاب بولغان ئىشلىرى بىلەن جەننەتكە كىرگەندىن كېيىن قانداق بولىدۇ ئۇ ئادەم؟ جەننەتكە كىرگەندىن كېيىن شۇنىڭكى مۇكاپاتىنى كۆرەتتى. دەرىجىسىنى كۆرەتتى. شۇ يوقاپ كېتىدىغان گەپ. نېمە قىلغان؟ يوقاپ كېتىدىغان گەپ. ئەگەر ئۇ زالىم ئۈچۈن نېمە يوقكەن؟ ھەسەنات ئىش يوقكەن. قاراپ باقسا زالىم ئاشۇنداق يەۋېرىپ، بۇلاڭچىلىق قىلىپ، يەۋېرىپ، ئالداپ، مۇشۇنداق قىلىۋېرىپ، ياخشى ئىش يوق، قىلماپتۇ بۇ ئادەم. ئەمما بىر مۆمىن، بىر مۇسۇلمان. لېكىن ئاشۇنداق قىلغان بولسا قانداق بولىدىكەن؟ ھەسەناتنىڭ ئۆزىنى، زىيانغا ئۇچرىغان، مەزلۇم بولغان كىشىگە ئېلىپ بېرىلى دېسەك، ئۇ چاغدا نېمە يوق؟ مادەم ھەسەنات ھېچ ساۋاب بولغان بىر ئىش يوق. تۈگەپ كېتىپ، يوقاپ كېتىپتۇ. قىلماپتۇ. ئۇنداق قانداق قىلغان گەپ؟ ئۇ چاغدا ئېلىنىدۇ. شۇ ئادەمنىڭكى زالىم قېرىندىشىنىڭكى، نېمە، ئۇ ئادەمنىڭكى مەزلۇم بولغان قېرىندىشىنىڭكى نېمىسىدىن، مانا گۇناھ بولغان، ئاشۇ گۇناھ بولغان ئىشلىرىنىڭكى ئۆزىدىن ئېلىنىدۇ. نېمە قىلىدۇ؟ مەزلۇم، بىچارە، مەزلۇم ئۇچرىغان ئادەمنى باشقا ئۆتكۈزۈپ قويغان گۇناھ كەبىرىلىرى بولغان بولسا، بۇنى ئېلىپ، ئاندىكى زالىمنىڭكى ئۈستىگە نېمە قىلغان؟ تاشلاپ بېرىدىغان گەپ. ھە، ئۇنداق بولغاندىكىن ھەسەناتنى ئېلىپ بەردۇق، بۇ بولمىغاندىكىن، ئالا گۇي، مانىڭكى نېمىسى، سەن مانىڭكى گۇناھ سەن ئۆتە. دەپ ئانىڭكى جازاسىنى ماچۇ ئۆتەيدىغان گەپ. مانا بۇ كۈن راست. ئۇ مەن يېۋالدىم، ئىچىۋالدىم، ئۇرۇۋالدىم، ئالدىۋالدىم، بۆھتان چاپلىۋالدىم، قارنىنى مۇشۇنداق چاپلاپ ئىناۋىتىپ تۈگۈۋالدىم، ئۇنداق ئىش يوق. سىز بىر پۇڭ چاغلىق بىر نەرسە كېرەكنى ھەقسىز ئېلىۋالىدىكەنسىز، شەرئىي كۆرسەتكەن يول ۋە ئۇنىڭدىن باشقا ئۆزىڭىز ئىشلەپ، مانا مۇشۇنداق ھالال كەسىپ بىلەن قىلىپ ئالمايدىغان، ئۇنى ئىشلەپ قىلمايدىكەنسىز. بۇنىڭكى غەيرىي ھارام يوللار ھەممىسى نېمە؟ ئۇ كىشىنىڭ ھەققى. ئەگەر بۇ دۇنيانىڭ ئۆزىدە بۇنى رەسمىي ھالاللاشمىسىڭىز، ئۇ دۇنياغا كەلگەن ۋاقتىدا پۇلى يوق، ھېچنېمە يوق. ئۇنىڭدىكى قانداق بولىدۇ؟ پەيغەمبەر ئەلەيھىسسالام دېگەندەك، مانا بۇ ئادەمنىڭكى، مانا ھەسەناتنىڭ ئۆزىدە ئاز، نېمىگە مەزلۇم بولغان ئادەم ئېلىپ بېرىدىغان گەپ. ئەگەر بولمىسا، ئاندىكى مەزلۇم بولغان ئادەم گۇناھنى ئاپىرىپ، مانا شىلىسىگە ئاتىدىغان گەپ. تارتەسەن دەپ. تارتىپ، ئاندىن ئۆزىنىڭكىنى بىر تارتىپ، ئۇ بىچارە يا 20-30 يا بىرەر يىل دوزاختا كۆيۈپ، ئاشۇنداق قىلىتتى. ئەمدى بۇنى ئاپىرىپ، بۇنى قىلغاندىكىن ئۇنى ئاندىن يەنە ئاۋۇپ باشلاپچۇ قىلىدىغان گەپ. ئوت دېگەن ئادەتتىكى نەرسىچۇ ئەمەس. مۇشۇنداق بولىدۇ. مۇشۇنداق ئىش كېلىشتىن بۇرۇن، جەزمەن ما دۇنيانى ئۆلۈشتىن بۇرۇن، مۇشۇنداق بىر كىشىنىڭ ھەققىنى ئېلىۋالغان، يېۋالغان، مۇشۇنداق ئوغرىلاپ ئېلىۋالغان ھەققىنى، ھۆرمىتىنى، بۆھتان چاپلاپ، قار چاپلاپ، مانا مۇشۇنداق ئېلىۋالغان بولسا ھەقسىز، بۇنى جەزمەن ما دۇنيانىڭىزدا ھالاللىشىپ، پاكىزلىشىۋېلىڭلار. بېرىدىغاننى بېرىپ، ئالىدىغاننى ئېلىپ، مۇشۇنداقچۇ قىلىۋېلىڭلار، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالاتۇ ۋەسسالام مانا مۇشۇنداق دېدى. مانا مۇشۇ دېيىشنىڭ ئۆزى نېمە؟ قىساس. بۇ نېمە بولىدۇ؟ قىساس بولىدۇ. شۇنداق ئېلىپ بەرگەندىن كېيىن، ئاندىن كېيىن، ئەگەر ئاشۇنداق بولۇپ قالسا، جەننەتكە كىرىپ قالسا نېمە بولىدۇ؟ مېنىڭ ھەققىمنى ئاگۇي بەرمىگەن دۇنيادا، دەپ ئۇ ئادەم ئۆزى ئۇ يەردە ئۆكسى چىقىپ، ئاندىن كېيىن نېمە دەيسەن، ئىشىم ئەمدى ئاللا تائالا سوتلاپ ھەممىسى تۈگىتىپ بولدى، كېسىپ ھەممىسى ئەكىپ بولدى، سەن نېمە دەيسەن، ئۇرۇشىدىغان گەپ. مانا بۇنداق ئىشنى پاكىز تۈگىتىپ، بىر كىشىنىڭ ھەققى بىرسىنىڭ ئۈستىگە سېلىپ قالماي، ھەممىدە پاكىز قەلبى تەرەپتە ئاندىن جەننەتكە كىرىپ پەقەت راھەتلىنىدىغان گەپ. بۇ ئىش شۇ مۇشۇنداقچۇ بولىدىغان گەپ. دېدى ئىمام بۇخارىي، ھەدىس بايان قىلىپ بىزگە سەلت ئىبن مۇھەممەد، دېدى بۇ سەلت، ھەدىس بايان قىلىپ بىزگە يەزىد ئىبن زۇرەي. ونزعنا ما في صدورهم من غل دېگەن ئايەتتە مۇنداق دەپتۇ. تارتىۋاتىمىز بىز ئانداق بىر نېمەسىدىكى ئۇلارنىڭكى كۆكسىدىكى بار نەرسىنى. يەنى جەننەتكە كىرمەكچى بولغان كىشىلەرنىڭكى، كۆكسىدىكى نەرسە بارتى، ئۇ نېمە؟ غىل، خىيانەت. يەنى مۇشۇ دۇنيادا بىر-بىرسىگە قىلغان نېمە بار؟ ئالدامچىلىق، كۆز بويامچىلىق، مانا نېمە ساختىكارلىق بار. مۇشۇ ساختىكارلىقتىن ئىبارەت بولغان نەرسە ئۇلارنىڭ نېمىسى بارتى؟ قەلبىدە بارتى. مانا بىز بۇنداق ئىشنىڭ ئۆزىنى ھەممە نېمە قىلىۋاتىمىز؟ قەلبىدىن تارتىۋاتىمىز. جەننەتكە كىرمەكچى بولغان كىشىلەردىن. دېگەن نېمە ئايەت. ئۇنداق بولغاندىكىن مۇشۇ ئايەتتە بۇ ئادەم دەپتۇ. دېدى بۇ، زەيد ئىبن زۇرەي. ھەدىس بايان قىلىپ بىزگە سەئىد، سەئىد بولسا قاتادىن، قاتادا بولسا ئەبى مۇتەۋەككىل ناجىدىن، شۇنداق دەپ جەزمەن ئەبا سەئىد خۇدرى رەزىياللاھۇ تائالا ئەنھۇ دېدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم. مانا پاكىزلىنىدۇ مۇئمىنلارنى دوزاختىن، قۇتۇلدۇرۇلىدۇ. مۇئمىنلارنى نېمىدىن؟ دوزاختىنچۇ قۇتۇلدۇرۇلىدۇ. يەنى دوزاختىن قۇتۇلدۇرۇپ، دوزاخقا مانا كىرمەيدىغان قىلىپ، ھەم جەننەتكە كىرىدۇ دېيىلىدۇ. يخلص دېگەن گەپنىڭ مەنىسىچۇ، مانا مۇشۇنىڭ نېمە ئۇ؟ ئىبارەت. يەنى خالىس قىلىنىدۇ مۆمىنلارنى. ھېلىقى دوزاخقا كىرىشنىڭ ئۆزىنى خالىس، يەنى 100% پاكىز قىلىنىدۇ. يەنى دوزاخقا كىرمەيدۇ. پۈتۈن ئىشنىڭ گۇناھ ھەممىسى تۈگەپ، ھەم جەننەتكە كىردى دېسە، مۇشۇنداقچۇ قىلىنىدۇ. ئاندىن كېيىن مۇشۇنداق بولغاندا جەننەتكە كىرمەكچى، كىرمەكچى بولغاندىن كېيىن مانا توختىلىدۇ بۇلارنى جەننەت بىلەن دوزاخنىڭكى ئوتتۇرىسىدىكى بىر نېمىگە، كۆۋرۈكنىڭ ئۈستىدىچۇ توختىلىدۇ. قەنتەرەت، بىر پاسىل بار، يەنى كۆۋرۈكتەك بىر نەرسە بار، جەننەت ۋە دوزاخنىڭ ئوتتۇرىسىدا. شۇ يەردە توختىتىپ قويغان گەپ. مەھشەرگاھنىڭ ئۆزىدە جەننەتكە كىرىدىغان كىشى كىرسە كەلمەي، مۆمىنلەر مېڭىڭلار دەپ ھەممىسى خالىس مېڭىڭلار ماڭىدۇ. ماڭغان ۋاقتىدا دوزاخنى جەننەتنىڭ ئارىلىقىدا بىر پاسىل بار. شۇ يەردە توختىتىپ قويغان گەپ. ئۇ يەرگە توختىتىپ ئاندىن كېيىن قانداق قىلىدىغان گەپ؟ فينقص لبعضهم من بعض مظالم. فيقتص. مانا قىساس ئېلىنىدۇ ئۇلارنىڭكى بەزىسى ئۈچۈن بەزىسىدىن، مانا زۇلۇمنىڭكى بولغان ئىدى زۇلۇم ئۇلارنىڭ ئوتتۇرىسىدا دۇنيادا. مانا ئۇلارنىڭكى دۇنيادا بولغان بىر زۇلۇم بولغان بولسا، شۇ يەردە قىساس ئېلىنىپ، مۇشتاقچۇ قىلىنىدۇ ئۇ يەردە، دوزاخ بىلەن جەننەتنىڭ ئارىلىقىدا. ھەتتاكى قاچانكى ئۇلار ئاپئاق ۋە پاكىز قىلىنسا، شۇنىڭ بىلەن ئىزىن بېرىلىدۇ، ئۇلارغا جەننەتكە كىرىشكە نېمە بولىدۇ؟ ئىزىن بېرىلىدۇ. پاكىز، ھېچقانداق روھىي ۋە جىسمانىي تەرەپ ھېچقانداق بىر نەرسە يوق. بولغاندىن كېيىن رەسمىي پاكىز دەپ، ھە، بىرىنىڭ ھەققى ھېچقانداق بىر يەردە قالماي، پاكىز، ئاپئاق بولغاندىن كېيىن، ھە، جەننەتكە ئەمدى كىرسەڭ بولىدۇ دەپچۇ مۇشۇنداق ھۆكۈمچۇ قىلىنىدۇ، رۇخسەتچۇ بېرىلىدۇ. ئۇنداق بولغاندىن كېيىن، ئاللا بىلەن قەسەمكى، مېنىڭ مۇھەممەد ئەلەيھىسسالام نەپسى ئاللانىڭ ئىلكىدۇر. جەزمەن مەن ئۇلارنىڭكى بىرى ھەر ئاينى ئۇققۇچىراقتۇر، ئۆزىنىڭكى جەننەتتە تۇرۇۋاتقان ئۆيىنىچۇ بەكچۇ ئۇققۇچىدۇر. ئۇ ئادەمنىڭكى دۇنيادىكى ئۆيىنىچۇ ئۇقۇشتى. دۇنيادىكى ئۆينى ھەممە ئادەم بەك بىلىدۇ. ئۇنىڭدىنمۇ بەك، ئۇنىڭدىن بەك، ما جەننەتنىڭ ئۆزىدە شۇنداق جىق ئادەم كىرىدۇ. كىرگەندىكى بۇ ئادەم ئاللىماقاچان ئاللا تائالا جەننەتتە بۇنى يارىتىپ، ھەر بىر ئادەمنىڭ ئۆزىگە جەننەتتە نېمە-نېمىنى قىلىدىغانلىقى، ئۆي ۋە ھاكازا بىر نەرسە ھەممىنى يارىتىپ بولدى. ھەممىسى شۇ بار ھازىر. بار بولغاندىن كېيىن نەچچە مىليون ئىنسان بار. بۇ ئىنسانلارنىڭ ئۆزى بۇ قانداق بۇ ئۆينى تاپىدۇ دېسە، ئۇ ئادەمنىڭ ئۆزى بۇ دۇنيادىكى ئۆزىنىڭ ئۆيىنى قانداق قىلىپ ئاشۇنداق تاپقانداق، بۇنىڭدىنمۇ بەك، جەننەتكە ھازىرلاپ قويغان، تەييارلاپ قويغان ئۆيىنىچۇ بەك بىلىدۇ بۇلار. ئاي، بىر ئادەم باشلاپ بارمىسا، ئاپتوماتىك ھالدا شۇ بېرىپ كېتىدۇ. مانداق كىشىلەر بۇلار. ھەممىسى نېمە بولغاندىكىن، پاكىز بولغاندىكىن، دەپ مېنى پەيغەمبەر ئەلەيھىسسالام مېنى مۇشۇ ھەدىسنىڭ ئۆزىدە مۇشۇنداق دېدى. يەنى دېمەك، مانا مۇشۇ قىساستىن ئىبارەت بولغان. قىساس دېگەن گەپنى ئۆزى بىز يەردە بىر ئادەمنى ئۆلتۈرۈۋاتسا نېمە قىلسا دەيمىز. ئەمما ئۇ قىساسنىڭ ئۆزى ئۇنىڭدىن ئام بولۇپ، بىر-بىرسى نېمە قىلغان، ئۇرۇۋالغان، تىللىۋالغان، مۇشۇنداق ھەققىنى ئېلىۋالغان، ئالداپ ئېلىۋالغان دېگەنلىدەك مۇشۇ كىچىككىنە ئاداۋەتكە ئاپىرىدىغان ھەممە نەرسىنى رەسمىي ئۇ ئادەم بولغان بولسا، ئۇنى ئېلىپ بېرىپ، ھەممىسى پاكىز ھالەتتە مۇشۇنداق قىلغان گەپ. مانا بۇ نېمە ئۇ؟ قىيامەتتە بولغان قىساسنىڭ ئۆزىچۇ مۇھىمى شۇ. بۇ نېمە بۇ؟ بۇ ھەق. بۇنىڭكى ئۆزى نېمە ئۇ؟ جەزمەن ئۇ ھەق، ھەرگىز نېمە ئەمەس ئۇ؟ خىيالىي بىر نەرسىچۇ ئەمەس. بۇ بىر بابتۇر. مەن نۇقىشەل ھىسابە ئۇددىبە. بىر ئادەمكى مانا رەسمىي ئىنچىكە ھېساب ئىنچىكە قىلىنسا ئۇ ئادەمدىن ھېساباتنى، ھېساب ئېلىشى ئىنچىكە قىلىنسا ئۇ ئادەم نېمە قىلىنىدۇ؟ ئازاب قىلىنىدۇ. دېگەن نېمە بار؟ باب بار، مۇشۇنىڭ ئۈستىدىكى نېمىدۇر بۇ؟ بابتۇر بۇ، دەيدۇ ئەمدى. ئەمدى نۇقىشە دېگەن گەپ، ناقەشە، يۇناقىشۇ، مۇناقەشەتەن دېگەن گەپنىڭ ئەسلى بۇ ئەرەبچە گەپ. بۇ نەقىش قىلىندى دېگەن گەپ. يەنى بىر ۋەقەنىڭ ئۆزىدە بۇ ئادەم ئۆزى ئاش قولىغا ياكى يېڭىنە بىر نەرسە ئېلىپ، ئۇنىڭ ئىچىنى چۇخچىلاپ، ئۇنىڭ ئىچىگە بىر نەرسە تەگكۈزۈپ، ئۇنىڭ تەسىر قىلغاننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ ئۇنى نەقىش دەيدۇ ئەرەبچىدە. نېمە دەيدۇ؟ نەقىش دەيدۇ. ئىنچىكە، بىرلەپ مۇشۇنداق قىلغاننىڭ ئۆزى نېمە دەيدۇ؟ نەقەشە دەيدۇ. نەقەشە دەيدۇ. ئۇنداق بولغاندىكىن بۇ يەردىكى نەقەشە دېگەن نېمە؟ يەنى ئۇ ئادەمنىڭكى ھاياتى دۇنيادا ئاشۇ قىلغان پۈتۈن ئۆمرىنىڭكى ئاش نېمە؟ ئۇ سائەت، سېكۇنت، مىنۇتلاپ ھەر بىر ئىشنىڭكى ئۆزى نېمە قىلدىڭ؟ ما مىنۇتتا، ما سېكۇنتتا، ما سائەتتە، ئۇنىڭدىن باشقا سەن ما پۇلنىڭ ئۆزى مىنۇت، سېكۇنت، بىر سېنتتا نەقانداق قىلدىڭ، نە خەجلىدىڭ دېگەندەك، مانا مۇشۇنداق ئىنچىكە ھېسابلىغان ۋاقتىدا بۇ ئادەم يوقايدۇ، كەلەكتىن چىقىدۇ. ھەممە ئادەم نېمە قىلىدۇ؟ كەلەكتىن چىقىدۇ، ئازابلىنىدۇ دەيدۇ. ئەمدى بۇ ھېسابنىڭ ئۆزى نېمە؟ ھېسابنىڭ ئۆزى ئىككى خىل. بىر قانچە خىل بولىدۇ. يەنى ئۈچ خىل. بىرسى ئاللا تائالا نېمە قىلغان؟ جەننەتكە كىرگەن كىشى ئۈچ خىل. بىرسى ئاللا تائالا ئۇ ئادەم ھېچقانداق ھېساب ئالماستىنلا ئۇتتۇرلا جەننەتكە كىرىدىغان كىشىلەر بار. يەنە بىر ھېساب بار، ئۇ ھېساب ئېلىنغان كىشىنىڭ ئۆزى ناھايىتى ئاددىي. فيحاسب حسابا يسيرا. ناھايىتى ئاددىي ھېسابلانغان گەپ، ھاسىل قىلغان گەپ. مانا دۇنيانىڭ ئۆزىدە شۇنداق ئاللا ھېساب ئالغان ۋاقتىمىزدا شۇنداقلا قاراپلا، ما ئوڭ تەرىپىدە كىتابنىڭ نېمىسى جىقراق، ما نېمە ئازراق بولغانىكەن، ھە، بۇنىڭكى ئۆزى نېمە دەيدىغان مۇشۇنداق بىر تۈركۈمدىكى ئىنسانلار بار. بۇ بىر ھېساب قىلىش. ئىككىنچى تۈردىكى ئىنسانلار، ئۇ ئادەمنىڭ ئۆزىدىن ناھايىتى ئىنچىكە، بىر-بىرلەپ سېنىت، قويماي ھەر بىرىدىن ھېساب ئالغان گەپ. مۇشۇ ئۈچ خىلچە ھېساب بار. بۇنىڭكى ئەڭ ئېغىرى، ئەڭ ئېغىرى نېمە؟ مانا مۇشۇ. ئەڭ خەتىرى مۇشۇ. خۇدايىم بۇنى نېمە قىلغانغا قىسىم قىلىش كېرەك، ساقلىسۇن دەپ ئاللا تائالادىن بىز بۇنىڭ ئۈچۈن دۇئاچۇ قىلىشىمىز كېرەك. مانا مۇشۇنداق نېمە ئۇ؟ ھېساب ئەمدى. ئائىشە رەزىياللاھۇ تائالا رىۋايەت قىلىندى. بۇ كىشى بۇ ئايال پەيغەمبەر ئەلەيھىسسالامدىن رىۋايەت قىلىدۇ. دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، بىر ئادەمكى مانا ئىنچىكە ھېساب ئېلىنسا، ئۇ بىر ئىنچىكە قىلىنسا، ئۇ ئادەمدىن ھېساب ئېلىشنى. ما دۇنيادا قىلغان ئەتكەن ئىشنىڭ ھەر بىرىنىڭ ھېسابى ناھايىتى ئىنچىكە، بىر-بىرلەپ قىلىنسا، ئۇ ئادەم جەزمەن ئازابلىنىپ، دوزاخقا كىرىپ كېتىدۇ. دېگەندىن كېيىن دېدى ئايشە. دېدىم مەن، ئايا، دېمىدى ئەمەسمۇ ئاللا تائالا، فسوف يحاسب حسابا يسيرا دېمىدىمۇ؟ يەنى ئىنسان ئاشۇنداق بولغان ۋاقىتتا بۇ ئادەم ناھايىتى ئاددىي، يەڭگىل ھېسابلىنىدۇ، ھېساب ئېلىنىدۇ دېمىدى ئەمەسمۇ؟ سىلى مۇنداق دەۋاتىدىغۇ دېسەم، دېدى پەيغەمبەر ئەلەيھىسسالام، ذلك العرض. قۇرئانى كەرىمدىكى فيحاسب حسابا يسيرا دېگىنى، يەنى شۇنداقلا ھېساب كىتابىنى، ئەمەل كىتابىنى شۇنداق ئالدىغا شۇنداق توغرا قىلىپلا، ھە، مانداق، مانداق دېگەنچە ھېساب بولىدۇ. بۇ ئەڭ يەڭگىل ھېساب. ئەمما مەن دېگىنىم ئىنچىكىلەپ ھېسابلىغان ۋاقىتتا ئۇ جەزمەن بولىدۇ. بۇ چاغدا ئۇ ئادەم چاتاق چىقىدۇ. يەنى دوزاخقا كىرىپ كېتىدۇ. بۇ ئۇ ياققا قارىتىدىغان نەرسە ئۇ دەيدۇ. دېدى ئابدۇراھمان ئەبى مۇلەيكە، ئاڭلىدىم مەن ئائىشە رەزىياللاھۇ تائالا، دېدى ئائىشە. ئاڭلىدىم مەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەمدىن يۇقىرىقى ھەدىسنى ئوخشىشىنى ئاڭلىدىم. دەيدۇ. يەنى دېمەك، بۇ ھەدىسنىڭكى نېمىسى يەنە بىر رىۋايەت باركەن، ئۇ نېمىگە، مانا بۇ ھېلىقى ئۇسمان ئەسۋەدكەن، بۇ كىم ئاڭلىدى؟ ئىبنى جۈرەيج، مۇھەممەد ئىبن سۇدەي، ئەييۇب، سالىھ ئىبن رۇسسەم، ئەبى مۇلەيكىدىن. بۇ كىشى ئائىشەمدىن، ئائىشەم بۇ پەيغەمبەر رىۋايەت قىلدى ھەدىسنىڭ ئۆزىنى. يەنە دېدى بۇ قاسىم ئىبن مۇھەممەد. ھەدىس بايان قىلىپ بەردى، ئائىشەم شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبەر دېدى. ئەمەس، ھېچقانداق بىر ئادەم ھېساب ئېلىنىدىغان ئەمەس، قىيامەت كۈنى مەن ھېساب ئېلىنىدىغان ئەمەس. مەگەرلا ھېساب ئېلىنسا، ئۇ ئادەم نېمە قىلىپ كېتىدۇ؟ ھالاك بولۇپ يوقاپ كېتىدۇ. دوزاخقا كىرىپ كېتىدۇ. دېگەندىكى دېدىم مەن، يا رەسۇلاللا. ئاللا تائالا، فأما من أوتي كتابه بيمينه فسوف يحاسب حسابا يسيرا دېمىدىمۇ؟ مانا بۇ شۇنداق ئوڭ تەرەپتە كىتاب بەرسە، بۇ ئادەم ناھايىتى يەڭگىل ھېسابلىنىدۇ دېدى ئەمەسمۇ؟ يەڭگىل ھېساب، ئۇ ئادەم جەننەتكە كىرىدۇ دېگەن دېدى ئەمەسمۇ دېسەم، پەيغەمبەر ئەلەيھىسسالام دېدىكى، گەپ شۇنىڭ ئەمەستۇر، ئاللا تائالانىڭ ئۇ دېگەن گېپىنىڭ ئۆزى ئەرەز. ئەرەز دېگەن نېمە؟ شۇنداق، ھە، ما سېنىڭكى نېمەڭما، مانا ما ياخشى ئەمىلىڭما، مانا يامان ئەمىلىڭ، ئۇنداق بولدى، شۇنداق قاراپلا، ما جىق بولغاندىن كېيىن، شۇنداق قاراپ، ھە، ئۇنداق بولغاندىن كېيىن، ئەھلى يەمىندىن بولسا جەننەت دەۋاتقان گەپ. بۇ يەڭگىل ھېساب ئېلىشى. ۋە ئەمەس، ھېچقانداق بىر ئادەم، مانا ئىنچىكە ھېسابلىنىدۇ ئۇ ئادەمدىن، ئىنچىكە قىلىنىدۇ ئۇ ئادەمدىن ھېسابنى، مانا نېمە قىلىدۇ، ھېساب قىلدى. قىيامەت كۈنى مەگەر بولسا ئۇ ئادەم ئازابلىنىپ كېتىدۇ. چاتاق چىقىدۇ. مانا مۇشۇنداق كىشىلەرمۇچۇ بار. ئۇنداق بولغاندىكىن، مەن مۇشۇنداق ئوخشايدۇ دەپ غەپلەتتە يېتىپ، ئۇنداقچۇ قىلماڭ بۇ دۇنيادا، دەيدۇ ئەمدى. ئەنەس رازىياللاھۇ تائالا رىۋايەت قىلىنىدۇ. يەنە بىر رىۋايەتتە قاتادىدىن، رىۋايەتكە سەنەد ئىككى ئىكەن. دېدى قاتادە، ھەدىس بايان قىلىپ ئۆزلىرىگە ئەنەس ئىبنى مالىك رازىياللاھۇ تائالا ئەنھۇ شۇنداق دەپكى، جەزمەن پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم بىر دەيتتى، كەلتۈرۈلىدۇ كاپىرلارنى قىيامەت كۈنى كەلتۈرۈپ دېيىلىدۇ ئۇنىڭغا. ئەرائەيتە، دەپ باقە. لەۋ كانە لەكە مىلئۇل ئەرزى زەھەبەن. ئەگەر پەرزەن ھازىر ساڭا دۇنيا توشقۇچىلىق ئالتۇن بولسا، ئايا بولامتىڭ سەن ئۇنى بېرىۋېتىپ، ئۇنى مانا مەندىن مۇشۇ ئازابتىن قۇتۇلۇپ، مۇشۇنداق قىلىمەن دەپ مۇشۇنداق دەمتىڭ؟ مۇشۇنداقچۇ بولامتىڭ؟ دېگەندىن كېيىن ئۇ كاپىر دەيدۇ، ۋاي، مەن شۇنداق قىلدىم. ھازىر دېگەندەك مانا ئۇ دۇنيادا ئىشەنمەپتىكەنمەن. ماڭا يالغان گەپ بۇ دەپ، قىيامەت بولمايدۇ، دوزاخ، جەننەت يوق، ئۇنداق بىر ئىش يوق دەپ، ھازىر ئەمدى كۆزۈمدە كۆردۈم. دوزاخچۇ ئايەت كۆرۈۋاتىدۇ، ئاجايىپ قورقۇنچلۇق. ئۇنداق بولغاندىكىن بۇ دوزاخقا كىرىپ كەتسە ئادەم مەڭگۈ ئەبەدىل ئەبەد چىقمايدىكەن. چىقمىغاندىكىن ئۇنىڭدىكى دۇنيا توشقۇچىلىك مېنىڭ ئالتۇنۇم بولغان بولسا، مەن بۇنىڭدىن قۇتۇلۇپ كېتىش ئۈچۈن ئۇنى بېرىدىغان ئىشىمنى بېرىۋاتىتتىم مەن. دەپ مۇشۇنداق دەپ كەتتى دەيدۇ. شۇنىڭ بىلەن دېيىلىدۇ ئۇ كاپىرغا. ھە، قانداق؟ قەد كۇنتە سۇئىلتە ما ھۇۋە ئەيسەر مىن زالىك. ھەي، گۈزەل، سەن دۇنيادا مانا بۇنىڭدىنمۇ ئاسان بىر نەرسە سەندىن نېمە قىلغان، سورالغان. ئۇ قاۋۇتى ئىمان ئېيت. ئىمان ئېيت. ما ئاللا بار راست. ئۆلگەندىن كېيىن نېمە قىلىسەن؟ تىرىلىپ، ما دۇنيادا قالغان ئىشنىڭ بىردىن-بىردىن ھېساب بېرىسەن. بۇ ھەق دېسە، بۇ ساڭا نېمىتى بۇنىڭدىن ئاسانتى. بۇنىڭ نېمىتى ئاسانتى. ھە ماقۇل دەپ، لا ئىلاھە ئىللاللا مۇھەممەدۇر رەسۇلۇللا دەپ، شۇ بويىچە ئەمەل قىلساڭ، بولۇپتۇ ئاددىي بىر ئىشتى. سەن ئۇنىڭ ئۈچۈن قىلغىنىچە ئۇنىمىدىڭ. ئۇنىمىغاندىكىن ھازىر ئەمدى ئۇنداق ئىش ئارزۇ ئارمان ئەسقاتمايدۇ. ماڭا دوزاخقا كىرىپ قىينىلىپ تۇر. ياشايسەن ئەشەدە مەڭگۈ دەپ مۇشۇنداقچۇ دېيىلىدۇ دەيدۇ ئەمدى. يەنە ئەدى ئىبن ھاتەمدىن رىۋايەت قىلىنىدۇ. دېدى ئەدى ئىبن ھاتىم، دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، يوق، سېنىڭ ئىچىڭدىن ھېچقانداق بىر كىشى يوق، مەگەر بولسا ئۇ كىشىگە ئاللا تائالا قىيامەت كۈنى نېمە قىلىدۇ؟ گەپ قىلىدۇ. يەنى ھەر بىرىڭلار ئاللا بىۋاسىتە ئۆزىچە گەپ قىلىدۇ. يوق، ئاللا بىلەن ئۇ كىشىنىڭ ئوتتۇرىسىدا ھېچقانداق تەرجىمان يوق. مەيلى قايسى مىللەتتىن بولسۇن، قايسى مىللەتتىن بولۇشى قەتئىينەزەر، ئۇ ئىككىسىنىڭ ئوتتۇرىسىدا بىر تەرجىمان كەتمەيدۇ. چۈنكى ئاللا تائالا پۈتۈن ئىنسانلارنى ۋە پۈتۈن ئىنسانلارنىڭكى مىللەتنى ۋە مىللەتنىڭ ھەر بىر تىلىنى ئۆزى ئاللا ئۆزىچە ياراتقان. ئاللانىڭ نېمىسى مەخلۇقى، ئۇنى نېمە قىلىدۇ؟ ئاللا بىلىدۇ. ئۇ ئېتىباردا ئاللا ئۇ قايسى مىللەتتە بولۇشىدىن قەتئىينەزەر، شۇ ئۆزىنىڭ تىلىدا گەپ قىلىۋاتىدۇ، ئۇنىڭغا ئاللاغا نېمە تەرجىمان كەتمەيدۇ. مۇشۇنداقچە بىۋاسىتە گەپ قىلىدۇ. ئاندىن كېيىن قارايدۇ. ئەمدى ئاللا تائالا تەرجىمە كەتمىگەن ھەر بىردىن بىردىن-بىر ئۆزى بىۋاسىتە سوراپ، ئاشتاققاندىن كېيىن شۇ ئىش تۈگەپ، ئاندىن شۇنداق قارايدۇ بۇ ئادەم. كۆرمەيدۇ بۇ ئادەم ھېچقانداق بىر شەينى ئۆزى ئالدىدىن، ئالدىدىكى ھېچقانداق، ئالدىدىن باشقا ھېچقانداق بىر نەرسە كۆرمەيدۇ. ھە، مېنىڭ قىلغان ئىشىم مۇشۇ ئىكەن. بۇنىڭ باشقا بىر نەرسە يوقكەن دەپ كۆرىدۇ. ئۇندىن كېيىن ئەمدى قارايدۇ ئۆزىنىڭكى ئالدىغا، يەنى ئۆزىنىڭ ئالدىغىلا قارايدۇ. قارىغاندىن كېيىن شۇڭا قاراپ باقسا، ئۇ ئادەم دوزاخچە نېمە قىلغان؟ قارشىلىۋالغان. ھە، پۈتۈن دۇنيادا قىلىۋاتقان ئىشىمنىڭ ھەممىسى ئالدىمدا ھازىر تۇرۇپتۇ. مۇنداق قاراپ. ئاندىن ئالدىغا كەلگەن ۋاقتىدا ئاندىن قولنىڭ ئالدىدا، ئۆزىنىڭ ئالدىدا دوزاخ بار. ھە، مەن دوزاخقا كىرىپ كەتكەنمەن دەيدىغان گەپ. ئانداق بولغاندىن كېيىن، پەس بىر كىشىكى قادىر بولسا سېنىڭ ئىچىدە شۇكى ساقلانغان ئۇ كىشى دوزاختىن ساقلانغان نېمە قىلسۇن؟ شۇ ئىشنى قىلسۇن. دوزاخ بىلەن بۇ ئادەمنىڭ ئارىلىقى پاسىل بولىدىغان نەرسە ئۇ قاۋۇ، ئاللا، ئاللانىڭ رەسۇلىنىڭكى ئىش بۇيرۇغان ئىشنىڭ ھەممىنى قىلىش، ياندۇرغان ئىشنىڭكى ھەممىسى يېنىش، بۇ ئىنساننىڭكى دوزاخقا كىرىشتىن توسىدىغان بىر پاسىل. مانا مۇشۇ قوغدايدىغان نېمە؟ ۋىقايەت. مانا مۇشۇ قادىر بولغان بولسا، مۇشۇ دۇنيادا بۇ ئىشنى قىلىۋالسۇن ھازىردىن باشلاپ. ۋە ئەگەر چەندىكى ئۇ پاسىل بولغان نەرسە يېرىم خورما بولسىمۇ، يېرىم خورمىنىڭ ئۆزىنى ئاللا يولىدا سەدىقە قىلىپ بولسىمۇ، ئېھسان قىلىپ بولسىمۇ، مۇشتاقچۇ قىلىۋالسۇن دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام مۇشتاقچۇ دېدى، دەيدۇ ئەمدى. يەنە ئەدى ئىبن ھاتىمدىن رىۋايەت قىلىنىدۇ، دېدى ئەدى. دېدى پەيغەمبىرىمىز ساللاللاھۇ ئەلەيھى ۋەسەللەم، ئىتتەقۇن نار. دوزاختىن ئۆزۈڭنى قۇتۇلدۇرۇۋېلىڭلار. يەنى دوزاختىن ئۆزۈڭنى نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. قانداق ساقلايمىز؟ ئىتتەقا دېگەن گەپنىڭ ئۆزى نەچچە قاتار دېيىلدى. قانداق ساقلايمىز؟ قۇرئان، ھەدىسنىڭكى دېگىنى بويىچە ئەمەل قىلىش، توسقان نەرسە-كېرەكنى ئۇنچە قىلماسلىق. بۇ نەرسىنىڭ ئۆزى بىزنى دوزاختىن ساقلاپ قالىدىغان، مۇداپىئە قىلىپ قوغدايدىغان قانداقكى ۋىقايەت، قانداقكى تۈمى چاپان، تۈمى دوپپىنىڭ ئۆزى قارشى تەرەپتىكى دۈشمەننىڭكى ئۆزىنىڭ ئوقيا ۋە ئوقنىڭ كېلىشىدىن بەدىنىمىزنى تىنچلىق ساقلاپ قالغاندەك، مانا بۇ نەرسە-كېرەكنىڭ ئۆزى نېمە قىلىپ قالىدۇ؟ ئوتتىنچۇ ساقلاپ قالىدۇ. مۇشۇنچە قىلىڭلار. داۋاملىق ئاللا بۇيرۇغان ئىشنى قىلىڭلار، ياندۇرغان ئىشنىچۇ قىلماڭلار. دەپ ئاندىن كېيىن پەيغەمبەر ئەلەيھىسسالام يۈز ئۆرۈدى دەيدۇ. ئۇ يەر گەپنى قىلىۋېتىپ، مانا شۇ يۈز ئۆرۈپتۇ. ۋە ئەشاھە. ۋە پەيغەمبەر ئەلەيھىسسالام ئۆزى ما تەرەپكە قارىدى دەيدۇ. ئەشاھە بىۋەجھى دېگەن گەپ، ئەشاھە دېگەن گەپ يۈزىنى ما تەرەپكە مۇنداق قارىدى دەيدۇ. مۇنداقچۇ قارىدى. قاراپ، ئاندىن كېيىن قارىدى. ئاندىن كېيىن يەنە پەيغەمبەر يەنە دەپتۇ. اتقوا النار. دوزاختىن قورقۇڭلار. يەنى دوزاخقا كىرىپ قېلىشتىن ئۆزۈڭلارنى نېمە قىلىڭ؟ قوغداڭلار. مۇداپىئە قىلىپچۇ قوغداڭلار، پاسونچۇ قىلىڭلار، دەپتۇ. دەپ يەنە پەيغەمبەر يەنە بۇ گەپنى دەپ يەنە يۈز ئۆرۈپ، ئاندىن كېيىن يەنە يۈزىنى ما تەرەپكە قارىتىپتۇ ئۈچ قاتا. ھەتتاكى گۇمان قىلدۇق، شۇنىڭكى جەزمەن پەيغەمبەر مانا ئۇ نېمىگە قارايدۇ دەپ نېمە قىلدۇق؟ قارايدۇ دەپ گۇمان قىلدۇق. گۇمان قىلساق، يەنە ئاندىن كېيىن پەيغەمبەر دېدىكى، اتقوا النار. سىلەر، ئەي مۇئمىنلار، ئەي مۇئمىنلار، ئۈممىتىم، ئۆزۈڭلارنى دوزاخقا كىرىپ قېلىشتىن قوغداڭلار. ئۇنى نېمە قىلىڭلار؟ ساقلاڭلار. ۋە ئەگەر چەندىكى ئۇ نەرسە يېرىم خورمىنى ئاللا رىزالىقى ئۈچۈن خەير ئېھسانچۇ قىلساڭلارمۇ، بىر پۇڭ چاغلىقنىڭ ئۆزىنى ئاللا يولىدا بېرىش ئىش بىلەن بولسىمۇ، ئاللانىڭ نېمىدىن دوزاخنى ئۆزۈڭلار ئۈچۈن قوغداپ قېلىڭلار. بەس بىر كىشىكى ئۇ بىر يېرىم چاغلىق، يەنى يېرىم خورمىنىڭ ئۆزىنى تاپالمىغان بولسا، پەس قوغداپ قېلىڭ سىلەر، ياخشى گەپنى قىلىش ئارقىلىق، قانداق قىلىڭلار، ئۆزۈڭلار دوزاخقا كىرىشتىن شۇ قوغداپ قېلىڭلار، ساقلاپ قېلىڭلار، ئۇنى نېمە قىلىڭلار، مۇداپىئە قىلىڭلار ئۆزۈڭلارنى، دەپ پەيغەمبەر ئەلەيھىسسالام شۇنداق دېدى. ئانداق بولغاندىكىن دوزاختا بىرىنچى بولۇپ ئەڭ بىزنى يىراقلاشتۇرغان، كىرمەيدىغانلىقى سەۋەب بولغان نەرسە خەير ئېھسان. نېمە ئۇ خەير ئېھسان؟ ئۇنىڭدىن كېيىن ئۇ بولمىغان بولسا، ئىنسانلار ئۆزىنىڭكى سۆزىنى ناھايىتى نېمە قىلىش؟ ياخشى سۆز قىلىش. ۋارقىراپ، جارقىراپ، قوپالچۇ ئەمەس. ناھايىتى سىلىق، سىپايە، ئوبدان ئىنساندەك، بولۇپمۇ مۇئمىن، مۇسۇلماندەك نېمە قىلىش؟ ئۇ گەپچۇ قىلىش. مانا مۇشۇنداق قىلىش ئارقىلىق ئاندىكى ئىنسانلارنىڭ ئۆزى نېمە بولىدۇ ئۇ چاغنىڭ ئۆزىدە؟ مانا شۇنى قىلىش ئارقىلىق بۇ نەرسە كېرەكنىڭ ئۆزى ئۇ ئادەم قالقان بولۇپ، مانا بۇ ئادەمنىڭ ناھايىتى سۆزى چىرايلىقتى، ئوبدانتى، بىر ئادەم تىللىمايتتى، غەيۋەت قىلمايتتى، شىكايەت قىلمايتتى، ناھايىتى سىلىق سىپايە، سىل ئۆزلىرى دەپ، مانداق مۇلايىم گەپ قىلتى، دەپ ئاندىكى بۇ گەپنىڭ ئۆزى ئۇ ئادەمنى دوزاخقا كىرىشكە نېمە قىلىدىكەن؟ دوزاخقا كىرىشتىن توسۇۋالىدىكەن. سېپىل بولىدىكەن. مانا مۇشۇنداق قىلىڭلار دېدى. ئۇنداق بولغاندىكىن ئىسلام دىنىمىزدا مانا ئاغزى چىققان گەپنىڭ ئۆزى، مانا ئاغزىنىڭكى ناھايىتى سىلىق، سىپايە، مۇشۇنداق ئوبدان گەپ قىلىشنىڭ ئۆزىنىڭكى مەرتىۋىسى نېمە ئۇ؟ ناھايىتى يۇقىرى. نېمە ئۇ؟ ناھايىتى يۇقىرى. ئۇنداق بولغاندىكىن بىز دوزاخقا كىرىشنىڭكى ئۆزىدىن مانا مۇشۇنداق ھالەتتە نېمە قىلىشىمىز كېرەك؟ ئۆزىمىزنى ساقلىشىمىز كېرەك. وآخر دعوانا أن الحمد لله رب العالمين.